سلام علیکم برادران و کسی خوش آمده شیروی نر به کانال تاچ پوکر 01 شیروی نر ما با افیر ساعت دادیم خوشمانده و معرفنامه یه بچه نکم تخت دوده می نمیفهمدگی بدیده او خواه بیا زنگ بزن تا گفته سیم کوهای سریع شیروی نر و کسی خوش آمده می نویسیم رقموی خودی بوزی از سهن میکنیم برادر عزیز هم و کسی خوش آمده برادر عزیز هم و کسی خوش آمده شیروی نر می نویسیم رقموی خودی برادر عزیز هم و کسی شیروی نر و کسی خوش آمده می نویسیم رقموی خودی برادر عزیزم و کسی خوش آمده شیروی نر می نویسیم هموی خولی
علیکم با سلام اکای سادلو شیرینار خوش آمدی اکا. اکای سادلو خوش آمدی اکا. برادر عزیز می نویسیم رقم های خود شیرینار بازی سر میکنیم. اکای سادلو شیرینار یا رقم 300 روبل اکا جان ویگریش 1800 روبله. یا رقم 300 روبل ویگریش 1800 روبله اکا. خوش معموشی مرا. اکای سادلو ازدواج سنک شیرینه سر وای یوبانی برود بله نسترنیا نپرم. سادلو گپایش جوران نسترنیا با این توجی که با خوبی همینت دراغ نیستی که 7 رقم اگری 300 روبل ما گیرم حتی 1800 اونو چی میمونه تا دراغ کی نباشی فکر که با کرات فکر که با نویس او گاب داری زنگ زن در واتساپ نمی نمره بینیم جمع نمره واتساپ زنگ زن ما قطعت گاو زن مخچو میکن و اسکر پیش و همشه گیرم کیم چه گیرم هم دراغ کی نباشی هم 7 رقم خودت گیری دات چی میمونه. اکای امید خوش آمدی اکای امید شیرینار خوش آمدی اکا. اکای امید چخیلی اکا. اکای امید او شیرینار ایفیر ناو سر دادم شیرینار سیلکا پارتیسی موزیم همه بیا اکا جو. اکای سادلون نفهمیدم گفتا. میشه اکای امید شیرینار نشته کم اکا خودت سازی تنجی. برادر عزیز همه کسا خوش آمده می نویسیم رقم های خود شیرینار روزی همه برادرم میدرویم.
برادر عزیز همه کسا خوش آمده شیرای نه. تمام اکای امید چه دو هفت افته اکا جون. اکای امید پیچکی رقم تا نیل شیر روز برادرم میبیان اونجا سیلکا پارتوفته سیم دا واسطه پوشون روز میدرن رقم های میگرن یک رقم تا نگیرن اکا. ساک سلوچی میمونم تا دو هفت اکای امید می نویسیم تا شیر نرسیم تا با پارتو. برادر همه کسا خوش آمده می نویسیم رقم های فولیه و زیر سر میکنیم. برادر عزیز همه کسا خوش آمده شیرای نر می نویسیم رقم های فولیه. اکا جان در شیر نر اوز بیا باید میگم باید مزنم. اومد اکای وای اومد شیر نر سمود اومد. همه اکامون اومد اکای اومد. شایسته. برادر همه کسا خوش آمده شیرای نر رقم های خولی هم می نویسیم. علیکم سلام اکا. برادر عزیز همه کسا خوش آمده شیرای نر می نویسیم رقم های خولی هم.
акай бобоҷон хуш омадӣ ака. Панҷ акай бобоҷон. акай бобоҷон хуш омадӣ ака. алейкум басалом, хуш омадӣ ака. бародари азиз, рақами 134 мондага мешава акаҷон, худат сози тенҷи ака. акай бобоҷон хабаргирот суст ака. баёша акай маҳмадалӣ 134 акай маҳмадалӣ 134. бародаро сумоям мепартем, қартарам мекашем, шерои нар. акай маҳмадалӣ акай бобоҷон сумоям мепартем, шерои нар. бародарон номер ҳамин номера просто номи одам дига шудага Азамат шудага шерои нар. Тамом ба номи Азамат мебурад шерои нар. Азаматулло тамом бародари азиз. окей. фируз нуралиев 1200 омад. маҳмадалӣ ба номи худаш мебурад. маҳмадалӣ 900 омад. бобоҷон буда. ҳамон фируз бобоҷон буда. 1200. рафтем бародаро, қартарам мекашем, шерои нар. рафтем суми ҳама омад акай бобоҷон, шери нар омад. тамом акай маҳмадалӣ, тамом акай бобоҷон, сумотон омадага шерои нар. қартарам мекашем. омад акай бобоҷон, шери нар омад. омад бародаро, суми ҳаматон омадага ако. қартарам мекашем, шерои нар. мерем. суми ҳама омадага шерои нар. 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7. як бор мехонам шерои нар, қартарам мекашам. акай умед рақами 2700 акай бобоҷон рақами 56600 рубл дори. акай маҳмадалӣ рақами 13400. бародари азиз, каси мезана 1800 рубле ош шавад. рафтем бародаро, рақами 1. рақами 1 11. рақами 2. рақами 2 10. рақами 3. рақами 3 10. рақами 4. рақами 4 21. рақами 5. рақами 5 20. рақами 6. рақами 6 31. рақами 7. рақами 7 11. шерои нар, рақами 6 ош шавата ба 31800 дори. акай бобоҷон, ош шавата ака. машҳав медам. тамом акай маҳмадалӣ, шери нар, гап неста. 5 6 акай бобоҷон. бародарон менависем рақамҳои пафтора, шерои нар. 5 6 акай бобоҷон. тамом ака. бародари азиз, менависем ҳама каса хуш омада, шерои нар. менависем рақами 1 2 3 7.
Акай Муҳаммадалӣ тамом ака. Акай Умед навис шери нар. ҳафтор акай Умед. 27 акай Умед. Менависем 1-3-4 шерои нар 1-3-4. 1-3-4 шерои нар мондага. 1-3-4 мегирем, қартарам мекашем шерои нар. бародари азиз менависем рақам 1-3-4 шерои нар. бародари азиз менависем рақам 1-3-4 1-3-4 1-3-4 акай Муҳаммадалӣ буд. Шам медорам. бародари азиз менависем шерои нар рақамҳои холиам менависем, бозиро сар мекунем. омад шайса дига омад акай Умед. салом. бародари азиз силка партофтесем. шерои нарам менависем. бародари азиз менависем шерои нар. Ина бародарам ман медорам инҷа дига.
علیکم با سلام اکا علی خان، خوش آمدی اکا. برادر عزیز می نویسیم رقم های پفتور 1 3 4 موندگی. اکا علی خان 1 3 4 کدامش گیرم تا اکا؟ نه اکا علی خان شینر بازی بشین رفته است اکا جون، بازی نو سر دادیم. رقم 1 3 4 موند شیرینار 1 3 4 1 3 4 بگیم. تمام اکا علی خان 1 3 4 اکا علی خان. شیرای نر رفتیم خاطر میکشیم. علی خان 1800 باشه. اکای بابا جان شیر نره چی رقم های نو گریفتن اکا جان نبو کشیده استیم. بازی نو شیر نره کشیده استیم شد. رفتیم 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7. یا بار میخونم شیرای نر کارتای میکشم. اکای بابا جان رقم 5 6 1800 داری. اکای امید رقم 2 7 9 9. اکا علی خان رقم 1 1 3 4 900 روبل دیگه داری اکا. کسی میزنه شیرای نر 1800 روبل اوشوا. 1800 روبل اوشوا. رفتیم رقم 1. رقم 1 20. رقم 2. رقم 2 31. رقم 3. رقم 3 11. رقم 4. رقم 4 20. رقم 5. رقم 5 31. رقم 6. رقم 6 11. رقم 7. رقم 7 10. شیرای نرجا وارش دیگه رقم 2 و 31. رقم 5 و 31. شیرای نر واره که خوشمندم مرحمت. از شیرای نر جلنی واره دروی مرحمت. سه واره علی خان. سه اکای علی خان واره. برادرم می نویسه مودمای واره درو می نویسه. 2 3 واره کرد. 3 درو. واره شده که بابا جان شیر نر واره شده که واره شد 900 روبله شیر نر رقم 1 4 6 7 دو بود شما درو یک درو که بابا جان یگان رقمش واره دسته 5 واره شده که بابا جان شیر نر واره شده 900 روبله 7 رقم پر شما 5400 روبله میشه بگیریش. برادر عزیز می نویسیم واره شیروی نر واره دا. برادرایش که نمیدره دست 3 نفر کشون.
برادر عزیز واره در 900 روبلی اون کس میدونه شیروی نه می نویسیم برادر عزیز واره شده گیا شیروی نه واره شده گیا 900 روبلی اون کس میدونه برادر عزیز 900 روبلی واره شده گیا شیروی نه میدونه رقم 1 4 6 7 موندگه شیروی نه خوشمنده و مرحمت شیروی نه پول ده همی واره برادرو همین پول ده همی واره اون کس دوره مرحمت نداره اگر شیروی نه قرطره کشم شیروی نه نداره اگر قرطره کشم برادر اشکا نمیدره واره شیروی نه واره اشکا نمیدره برادر عزیز واره اشکا نمیدره دست رفقم کشم شیروی نه نویسی اکا خان اکای بوبو جون اکای بوکیه واره ده اکا خان اکای بوبو جون اکای اومد شیروی نه کشم قرطره دست نفر کشم بکش تمام اکا میکشم در 2 3 5 میکشم شیروی نه کسی میزنه اوش شو رفتیم برادر عزیز 2 3 6 2 3 رفتیم برادر 2 3 5 2 3 5 2 3 5 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 شیروی نر اینجا میسته برادر عزیز یک بار میخونم اکای امید رقم 2 نول نولم اکای بوبو جان رقم 5 1800 روبلی کسی میزنه اوشا شیروی نر 2200 روبلی رفتیم شیروی نر رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 21 رقم 5 رقم 5 20 شیروی نه رقم 3 و شاته با 21 2200 روبل داری رقم 3 که اکل خان و شاته 2200 روبل داری اکا شیروی نر می نویسیم پافتور 5 6 با اکای بگو جون اکل خان اکای اومد شیروی نر می نویسیم علیکت با سلام اپای مهینه بونو خوش اومدی اپاشکا 1 4 3 اکای علی خان اکای امید می نویسیم رقم 2 7 موند اکای امید شیرینر اپاشکا خوش اومده میشه اپاشکا سوز نقش شما سوز نقش سلامتی خوب برادر عزیز می نویسیم یادم پس همجا میشه اپاشکا یادم پس ابراهیم همجا میشه اون بعد 10 15 منوت پس همجا میشه برادر همه کسی خوش اومده می نویسیم رقم های خولیا
دو هفت اکای امید. رفتیم برادر اکای امید چری نره فیر تپیش که اکا جان میشوه. نه پاشکا ابراهیم نیستم. می بیاید انفاس ابراهیم هم می بیاید اکای مسئولین اومد. اکای امید اومد. زنده باشی اپاشکا زنده باشی. رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7. اکای پرویز خوش آمدی اکا جان ختم زنده باشی شیری نر. رفتیم برادر عزیز یک بار میخونم. اکای بابا جان رقم 56200 روبل داری. اکای علی خان رقم 134 روبل داری. اکای امید رقم 2700 برادر عزیز کسی میزنه 1800 روبل اوش شوه. رفتیم رقم 1 رقم 1 11 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 11 رقم 5 رقم 5 10 رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 22 رقم 7 و شماتا با 22 1800 دور یکی اکای امید و شماتا اکا برادران می نویسیم رقم های پفتور شیروی نر. همه کسا خوش آمده شیروی نر می نویسیم رقم های پفتور پفتور اکای لخم 1 3 اکای امید اکای بابا جان می نویسیم شیروی نر رقم های پفتور هم می نویسیم پفتور اکای امید اکای بابا جان نویس اکای بابا جان اکای بابا جان 5 6 پاستا اکا اکای بابا جان شیری نر اکای بابا جان هستی فرد اکا 5 6 اکای اکبر اکای بابا جان نویسوندی شیر نه ای دفعه میگیریم تا اگر نویسوندی شیر نه تو برادرها اکر رقم پاس نکنن گرفتن نه میتونی شیر نه اکا اکبر خوش آمدی اکا رفتیم برادرها 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 برادرها یک بار میخونم خاطره میکشم. اکای علی خان رقم 1 3 4 400 روبل داری. اکای امید رقم 27200 روبل داری. اکای اکبر رقم 5 6 600 میپرتای. اکا کسی میزنه شیروی نر 1800 روبل اوش شوه 1800 روبل. رفتیم رقم 1 رقم 1 11 رقم 2 رقم 2 10 رقم 3
اکا اکبر دوره که 1500. رقم 3 توغری اکا اکبر. رقم 3 22. رقم 4 اکا اکبر توغری. رقم 5 12. رقم 4 12. رقم 5 رقم 6 31. رقم 7 10. شیرای نه رقم 6 آش شواته با 31 1800 روبل داری. رقم 6 اکا اکبر آش شواته اکا. ابی دنگنا بودش مولایی بود که اما اکا اکبر توغری اکا ابی دنگنا موندگی بود. درست میگی اکا. برادرای عزیز می نویسیم پافتور اکا علی خان. اکای وای نویس. اکای بابا جان. اکای بابا جان شیر نر دیر کردی اکا جان. اکا تو اکای اکبر رقمش پاس نگو گرفته نمیتونی شیری نر. اکای بابا جان. اکای امید نویس. اکای امید. شیر علی خان. علی خان پافتور. اکای بابا جان شیر نر کارتر کشتیم. شیر نر گفتم در رقمات هم میگیری نگفت. دام نزدی اکا جان خیلی اجداد کردیم. تا گاب نیست اکای امید شیر نر زنده باشی. اکای بابا جان گفتم تا میگیری نگفتی اکای جان کارتا تا گرفتن 2-7 موندگی اکای بابا جان. او دافع اکای علی خان برید چیری نه. علی خان اومد 1200. نه اکای بابا جان شیر نه رو دافع گفتم تا که اکای بابا جان شیر نه رقمو دا پافتوری نه نویسوندی اکای جان با اکای باگیری. رقم 2 اکای سنجر. رقم 7 هم میگیری اکای بابا جان شیری نر نویس اکا. او دافع اکای علی خان برید چیری نه اکای بابا جان. 1200 اومد اکای علی خان. رقم 7 هم میگیری اکای بابا جان شیری نر. اکای بابا جان رقم 7 هم میگیری اکا. برادر رقم 7 کی میگیره شیروی نر. رقم 7 موندگه شیروی نر می نویسیم خاطرم میکشیم. رقم 7 موندگه برادر رقم 7 هم اکای اکبر میگیری. رقم 7 هم اکای اکبر. اکای اکبر هستی پیرده شیر 5 6 7 همشو میگیری اکای اکبر. اکای جنبه شیر 300 روبل اکای جون یک کارتا. کارتی 7 موندگی هم. شیرگون اومد 600. علیکم با سلام اکای ایدیبک شیر نر خوش آمدی اکا. اکای جنبه ختم خوش آمدی. اکای سنجر 600 اومد. رقم 7 موند برادر رقم 7 هم گیره کارتا را کشیم شیروی نر. هو اکای اکبر در 7 هم گیره رفتیم برادر کارتا را میکشیم. تمام اکای اکبر شیری نر اخته. برادر عزیز همه کسا خوش آمده شیروی نر. رقم خودش سرعت و می نویسیم بازی را من نمیتونم. رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7
شیرای نر یا برمه خانم خطر میکشون برادر عزیز. اکا علی خان رقم 1 3 4 700 روبل داری. اکا اکبر رقم 5 6 7 1800 روبل داری. اکا سنجر رقم 2 300 روبل داری. اکا کسی میزنه شیرای نر 1800 روبله اوش شوه. 1800 روبله. رفتیم رقم 1. رقم 1 11. رقم 2. رقم 2 32 تا. رقم 3. رقم 3 11. رقم 4. رقم 4 20. رقم 5. رقم 5 10. رقم 6. رقم 6 20. رقم 7. رقم 7 22. شیرای نرو شوته رقم 2 با 32 1800 روبل داری. که رقم 2 اکای سنجر رو شوته اکا رقم 2 با 32 1800 داری. من هستم شیرای نر رقم های پفتو را. تمام اکای امید شیری نر تمام اکا جوینم بریم. اکای سنجر پفتو. سنجر پفتو. اکای وای امید اکای سنجر شیری نر کیا اکای بک شیری نر وای چوت رفته است اکا جون. من خودم تماشا دارم شیری نر نشتگ رفته است. ممکنه به تلفنش خطاب تو موشه شیری نر. من بعد تلفن در جا تماشا دارم شیری نر چوت رفته است. 3 و 4 اکای 3 و 4 بود اکای علی خان. 1 3 4. برادرها رقم 1 کی میگیره شیرای نر. برادرها وقتی که رقماتون نمی نویسه و یا پس حسابی میشه شیرای نر. اکای بابا جان جای خفگری نیست. شیر نر رقم 1 موندگه اگر ژلین داشته باشی مرحمت اکا. رقم 5 من نفهمیدم. نه اکای بابا جان 2 3 کن پفتور نویسان شیر نر دست ما پول داره بابا جان. دست ما پول داری اکا جان پروسه پفتور ننویسان دیگه شیر نر به هم سبب رقم تا گرفتم. اکای باید چانسون داره. اکای علی 1 اکای سنجر گرفت. اکای امید 1200. اکای امید شیر نر این سمود میره اکا. 5 6 اکای اکبر شیر نر همین رقمی اکای اکبر پس که 5 6 است راز نویس میگیری اکا. رقم 7 موندگه اکای بابا جون نوشته بودم برات. نه اکای وای ما دیدم شیر نر اکای بابا جون بعدی که ما 2 کنکشتیم شیر نر 1 کنکشتیم اکای اکبر یا رقمو تا گرفت دور اومد 1 کنکشتیم بعد نویسوند اکا اوج پوز نمیشه. اکای بابا جون رقم 7 گیرم تا اکا. اکای بابا جون اکای بابا جون شیر نزدیک نشو اکای بو رقم که پاسه سراز نویس. اکای باید چانس داره گفته. اکای امید ای رفت. اکای امید سمود رفت اکا نه. 5 6 اکای وای اکبر جون شیر نر اگر اکای بابا جون اکای اکبر اگر کارتش پاس کنه میتیم تا اکا رقم تا. بله برادرو
هفتم بگی اکای سنجر میکنه. هفتم کش. رفتیم برادرم. اکای بابا جان زیغ نشم شیر نر همین ورق شد که شیر نر یکم نویس اکا جان سرا زوال میکنیم شیری نر. اکای بابا جان زیغ نشم اکا همین ورق شد یا اکای اکبر رقم شد پاس کرد شیر نر سرا زا نویس داخل می نویسیم. بله برادرو. اکای بابا جان شینر یک ساعت گفتم تا شیری نر ندروم دیدی و شینر رقم تا دیگه کس گریب شینر تا اکا پاس نکنن یا توی واره نشود پیشکی ننویسی. تمام زنده باشه اکای امید شیری نر زنده باشه اکا جان. تو یا برادر پاس نکنه اکای بابا جان شینر رقم گرفتن نمیتونی. رفتیم برادر عزیز. 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 در 7 آیخته اکا هفتم بگی 7 آیخته اکای سنجر شیری نر. نه اکای بابا جان فهمیدم شیری نر اکا جان. زکانی ترینکه همین خیلی زکانی بوزی اکا جان همین خیلی که همین 2 3 بار نام تا گرفتن همین نه هی نگفتی مر پافتور نگفتی اکا اوجه رقم تا جیپس میکنن شیری نر. اکای علی خان نویسته همین شیری نر که بخیال موازی ما پیش قفو رفته سه اینترنتش قفوه با هم سبب نمیفهمم. رفتیم برادر عزیز یک بار میخونم. اکای اکبر رقم 56 1200 روبل داری. اکای علی خان رقم 3 و 4 100 روبل داری. اکای سنجر 1000 یا 100. سنجر ساعت. اکای علی خان رقم سنجر 100. اکای علی خان رقم 3 و 4 100 روبل داری. اکای سنجر رقم 1 2 7 1200 روبل داری برادر عزیز. تمام اکای بابا جان 100 باشه اکا جان. تمام 100 باشه اکا جان. همین بارک شد و همین اکای اکبر رقم شو پس کرد سرازا نویس. کسی میزنه شیرای نر 1800 روبل اوش شوا. رفتیم رقم 1 20 رقم 1 رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 21 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 11 رقم 7 رقم 7 21 شیرای نر بارش دیگه رقم 7 و 21 رقم 6 و رقم 3 و 21 رقم 2 و 21 شیرای نر باره که دیگه کسی 900 روبلی میدره مر همه 900 روبلی. هفتو رکای اکبر یک 5 6 تا باره 5 6 تا باره. برادرو وارد کی میدره اکای اکبر 5 6 1 و 4 ده هست اگون کس برادرو 1 و 4 موندگه میگیریم شیرای نر پل ده همی واره. اکای بابا جان 1 و 4 کدومیش اکای بابا جان شیری نر یک بگی واره 1 اکای بابا جان
رقم 4 شیرای نه رقم 4 گیره کارتا را کشین برادرای عزیز رقم 4 گیره کارتا را کشین بله برادران رقم 1 اکای بابا جون وارد اومد رقم 4 شیرای نه رقم 4 رقم 4 اکا علی خان گیرم تو اکا 4 اکا علی خان اکا علی خان 800 دیگه پارتو اکا جون کیسون ندارشه تمام اکا علی خان اخته اکا جون کی اکا اکبر 1000 و چند سو اکا اکبر 600 پارتو اکا علی خان اکا علی خان دوره اکا علی خان 800 سو پارتو اکای اکبر 600 سو شیروی نه تمام دوره با علی خان 1300 اومد برادر همه کسایی فیروی پیش میکنیم شیروی نه کارترم بکشیم رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 شیروی نر یا بار میخونم کارترم میکشم شیروی نر رفتی اکای سنجا رقم 2 و 7 1200 روبل داری اکای علی خان رقم 3 و 4 500 روبل داری اکای اکبر رقم 5 6 600 میپرتوی اکای بابا جان رقم 1 300 روبل داری اکا کسی میزنه شیروی نر کسی میزنه شیروی نر چانس میشوی 3000 کسی میزنه شیروی نر 4800 روبله اوش شود 4800 روبله کسی میزنه 4800 اوش شود رفتیم رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 22 رقم 3 رقم 3 21 رقم 4 رقم 4 21 رقم 5 رقم 5 3 ولید رقم 6 رقم 6 21 رقم 7 11 شیروی نه رقم 5 و شوتا با 3 ولید ترینکش دیگه شیروی نه او شد چوا اکی اکی باید چند؟ اکی اکبر 4800 اکا اکبر باشه آتا بچه او چطور رفتیم برادر اکای وای کی بود وایسا اکای اکبر اوش شوتا شیری نر اوش شو 3 ولید تک ترینکش دیگه اکا 5 اکای اکبر 1 2 اکای
اکا علی خان بیا گرفتن اکا 7-3 اکا علی خان. اکای بابا جون دیر کردی اکای بابا جون شیر نر بو دیر کردی. رقم 4 برادرم میگیریم کارترم میکشیم شیروی نر. رقم 4 شیروی نر میگیریم. اکا رقم 4 هم گیرم تا اکا. اکا اکبر نویس رقم 4 هم گیرم تا اکا. چور اکای سنجار. تمام اکای سنجار 4 اخته اکا. اکای بابا جون یکا گرفتن اکا. اگر اکای سنجار تیاد تا اکای بابا جون شیر نر میتونی گیری اگر نتیاد نمیتونی شیر نر. برای یا سواش گذاشته شیر نر ناو نویسون دیست یکا. اکا علی خان 100 روبل دیگه پارتو اکا 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 تمام رقم 1 اکای بابا جون. 2 4 اکای سنجر 1 اکای بابا جون. اکای بابا جون رقم 1 اخته اکای بابا جون شیری نر. علی خان 1000 روبله اومد. 600 دیگه تو رو یکا بابا جون ده نیست شیف یکا بابا جون ده 600 دیگه دو رو 200 داشت 1000 دیگه اومد 500 داشت 1200 دیگه دو رو 1000 دیگه دو رو. برادرها یک بار میخونم کارترم میکشم اکای بابا جون یک اخته اکا. رفتیم برادرها اکای اکبر رقم 5 6 3600 روبل داری. اکای سنجر رقم 2 4 900 روبل داری. اکای علی خان رقم 3 و 7 900 روبل داری. اکای بابا جون رقم 1 0 0 برادر عزیز. کسی میزنه شیروی نر 1800 روبله اوش شوه. رفتیم رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 11 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 21 رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 12 شیرای نریجه رقمی 4 رو شواته با 21 اکای سنجر رو شواته رقمی 4 با 21 1800 دوری رقمی 4 برادر من از رقم هفتور کلی خواهم هفتور کلی خواهم اکای هفتور اکای سنجر اکای اکبر نویس اکای اکبر شیری نرف هفتوری هفتور اکای اکبر اکای بابا جون یک ابو هفتوری اکای بابا جون شیری نرف یک کی میگیره شیروی نه رقم یک اگیره قاطر کشیم شیروی نه می نویسیم رقم 1 موندگی های
Akay Sancar rakam 1 attempt Akay Sancar şeri na. Bagi Akay Ali Khan da نویسش. Alo. Alo. Pas mega kay vay pas mega. Ali ha kay akbar. تمام قبل نیستم حالش دارم تمام همین دفعه کشم دیگه پس دو خود تمام برادران می نویسیم شیرای نه رکای بابا جان شیر نه بعد همین کن رقمت خالی می شود رفتیم برادرای عزیز رکای بابا جان این رکای اکبر بعد همین زخوات پس میکنه شیر نه اگر جلن داشته باشی 5 6 گیره کن رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 یا برمه خانم شیرای نر خاطرم یک شما که علی خان رقم 1 3 7 0 0 اکای سانجا رقم 2 4 2100 روبل داری اکای اکبر رقم 5 6 3000 روبل داری برادر عزیز کسی میزنه شیرای نر 1800 روبل دیگه اوشا 1800 روبل رفتیم رقم 1 رقم 1 22 رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 6 11 رقم 7 رقم 11 شیرای نه رقم 1 گوش شواته با 22 رقم 1 با 22 1800 او شواته اکای خان رقم 1 با 22 1800 دور یک برادران می نویسیم رقم های پفتور اکای سنجر اکای بابا جون 5 6 همه گیری اکای بابا جون شیری نر 5 6 همه گیری اکای سنجر چند بود 24 اکای بابا جون 5 6 همه گیری سلام علیکم علیکم با سلام اکای مونیس شیری نر خوش اومدی اکای مونیس خوش اومدی علیکم با سلام اکای علی خان نویس اکای علی خان شیری نر نویس شش اکای پرویز اکای علی خان نویس شیری نر رقم دا پفتوری اکای علی خان 5 3 بگی میگه 5 3 1 7 موند برادرها 1 7 کی میگیره شیروی نر رقم 1 7 گیره خاطر کشیم شیروی نر اکای مونیس شیرنا بازی ترینکای توجیکه اکا یا رقم 300 روبل بگیرش 1800 روبل هفت اکای عبدالرحمن şansım da olarak kayıp oldu. Mai eşefe vay. Kulli ama alakalı bir daha.
بوبی جان سوش اومد سنجا. یک اکای سنجر اکا عبدالرحمن سون تا پارتو اکا کی؟ اکا من چیزا نمیفهم چرا نمره داشتم تمام اکا عبدالرحمن پارتو اکای پاردیس پارتو اوکی های عبدالرحمن 57 گیری نه عبدالرحمن چند نگید دیگه چرت بردی پرویز اومد 300 رو بود کی ندارم 300 میفرده ها تمام اکا عبدالرحمن طول که هفته اکا پارتو پولتا پارتو اکا سوما شاشه کی گریب دیگه پرویز اکا عبدالرحمن سوما پارتو اکا جون بس سرخانید میکنیم بعد بازی شیری نه پروسا بازی خنک نشود سراز اکشیم نمیشه و اکای عبدالرحمن شیر نرد چای نمیشه شیری نر سوما میپرتو اکا قارته را میکشیم اکا عبدالرحمن نگیری پاس نید شیری نر یکم کسی که گیره برادر عزیز نمیشه و رقم یافته برادر کی میگیره رقم یافته اون کس میگیره اکا عبدالرحمن شیر نر پول دومن رقم میگیری شیر نر این وقت ایجاد کنی نیست شیر نر سراز بوزی یک زلمدار در کنه رقم یافته کی میگیره برادرو هفت اکا علی خان اکا علی خان سندوره هفتم اکا علی خان در نمیسیش ها؟ دیگه چه؟ اومده دیگه چه؟ نه دیگه چه اکای عبدالرحمن شیر نر اینجا وقتی که هم رقم نویسوندی همین یک بینو دیر کشیده و رقم تا میگیرن شیر نر با هم سبب رقم تا ضبط میمونی میبروی میپرتو یکا وای خیلی ما اجرات کنم ما 2 مینوت میپرتم 3 مینوت پس میپرتم نمیشه نمیشه و رفتیم 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 3
پول تپرت و اکای عبدالرحمن دفعه خالی شد می نویسم سرازا. اکای سانجا رقم 1 2 4 1200 روبل داری. اکای پرویز رقم 600 اکای خان رقم 5 3 7 900 روبل داری برادر عزیز. کسی میزنه شیرای نر 1800 روبل اوش شد. نه اکای عبدالرحمن جداد نمیکنم. رفتیم رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 22 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 20 رقم 7 21 رقم 7 شیرای نه رقم 4 شواته با 22 1800 روبل داری رقم 4 اکای سانجا رو شواته اکا می نویسیم شیرای نه رقم های پافتوره برادر عزیز رقم های پافتوره می نویسیم پافتور اکای سانجا اکای علی خان نویس اکای علی خان اکای علی خان اکای پرویز نویس شیرای نه پافتور اکای علی خان 2 4 اکای عارف سانجا علی خان چند بود 7 چند بود 1 6 برادر عزیز 1 6 اکای پرویز نویس اکای پرویز شیری نر نویس شش بگی سانجار میگه 1 برادر رقم 1 شیری نر یک اکای پرویز برادر سمو هم میپرتیم اکای پرویز یکی سم بسرتر پرتو اکا جان پافتور نرسوندن گیر باید کنیم شستری کشتن گیریم رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 پرویز دستت جو نورمال کنیشم نه بار میخونم شیرای نر اکای سانجا رقم 2 4 6 2100 روبل داری اکای علی خان رقم 5 3 7 9 اکای پرویز رقم 1 9 برادر عزیز کسی میزنه شیرای نر 1800 روبل شد آمد اکای رفتیم برادر رو کسی میزنه 1800 روبل شد رفتیم رقم 1 رقم 1 11 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 12 رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 21 تا رقم 7 و شواته با 21 1800 روبل داری رقم 7 اکای علی خان و شواته اکا پافتور اکای علی خان پافتور اکای سانجار کی بود بو؟ پس برادر رقم 1 هم کس میگیره شیرای نه رقم 1 موندگی بای
رقم یک موندگه شیروی نر رقم یک هم میگیریم شیروی نر بازی سر میکنیم. رقم یک برادرو کی میگیره؟ رقم یک شیروی نر کی میگیره؟ رقم یک. اکای سنجر دا گیره تمام. اکای سنجر شیری نه زنده باشه اکا جون. اول پدشتا میکنی اکا زنده باشه شیری نه. اکای علی خان وای پروسا شیری نه پروسا درومد وای بخون بازی کنم نبود پروسا بیرون نویسون. گفت یک کم در اجداد کنه گفت یا بازی خنک شوا که نشید بازی خنک کرنی بود که نکنید. او خالی خودم اکا رقم هم میگیری شستری میپرده وای 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 رفتیم برادر عزیز یا بر میخونم. اکای علی خان رقم 5 3 7 900 روبل داری. اکای سنجر رقم 1 2 4 6 900 روبل داری برادر عزیز. کسی میزنه شیروی نر 1800 روبل اوش شود. رفتیم رقم 1 رقم 1 21 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 21 رقم 6 رقم 6 22 رقم 7 رقم 7 10 شیرای نه رقم 6 و شاته با 22 1800 روبل داری. رقم 2 ای رقم 6 او شاته اکا اکای سنجر او شاته رقم 6 شد با 22 1800 داری. می نویسیم شیرای نه رقم های پاکتورم 1 6 2 چند پس شید 1 6 2 برادر رقم 4 کی میگیره؟ اکای علی خان رقم 4 یک کنده تو نویسم اکا رقم 4 شیرای نر رقم 4 اکای علی خان در خود نویسیم. اکا علی خان شیر نه 300 دیگه میپرتو یکا تمام. اکا علی خان اکای 4 اکا رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 یا بار میخوانم شیروی نر قرطرم میکشم اکا علی خان شیر نر میپرتو یا کشم با میپرتو یکا اکا علی خان 1200 اومد. یا بار میخونم شیروی نر قرطرم میکشم اکای سنجر رقم 1 6 2 1800 روبل داری. اکای علی خان رقم 5 3 7 4 900 روبل دیگه داری اکا کسی میزنه شیروی نر 1800 روبل اوش شود. یک علی خان نو سبشینی در واتساپ رویتر باشون خود در ویفیر نیست.
برادر عزیز یه بار اومد اکا خان اومد شیرینر خوندم شیرینر یه بار میخونم با برگه اکا. اکا سانجا رقم 126,800 داری. اکا خان رقم 5374900 روبل دیگه داری اکا. کسی میزنه شیروی نر 1800 روبل دیگه اوشو 1800 روبلی. رفتیم رقم 1 رقم 1 20 رقم 2 20 رقم 2 رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 21 رقم 5 رقم 5 10 رقم 6 رقم 6 20 رقم 7 21 تا شیروی نر بارش دیگه رقم 7 با 21 رقم 4 با 21 شیروی نر بارش دیگه 900 روبلی. اگر اگون رقمی دا دوره اکون نداره کارتا را کشون کارتی ارد شد کارت که اکای سانجار بارا دا مدروی اکای سانجار شیری نر بارا دا مدروی اکا شش وارا 4 6 7 دا میکشون شیروی نر کسی میزنه و شوا اکای بلال رقم 3 برادرو میگیریم رقمو نوشان رقم 1 2 5 900 روبلی اون کس میدونه شیروی نر 900 روبلی 900 روبلی شیروی نر اون کس میدونه برادر عزیز رقم 1 2 5 شیروی نر موندگه 1 2 5 میگیریم شیروی نر شستری بوزی هم میگذارونیم شیروی نر می نویسیم اکای بلال سوما پارتو اکا جون خاطرم میکشیم در 3 خاطر بله برادرم وارش دیگه اکا 300 روبلی اگر جیلا اندوشه بشه اکای بلال سوما پارتو 900 روبلی اکای بلال برادرم می نویسیم رقموی خوله شیروی نر باره اکا جان 7 رقم قرد 7 رقم بوزی در شیری نر 2 رقم واره کرده 2 و 6 3 و 6 را درومدگان شیری نر 3 در خود درومدگی 6 را اکای سانجار 1 2 5 موندگه اکا اکای بلال میدروی اکا یونه شیری نر نویس تمام پرفت اوشه اکای نوز میبینم چه شیری نر اومده اوشه قرطرم میکشیم تمام اکای بلال سمود اومده سه نوشه هم وز نه اومده بیا شینه سرازم میکشیم قطره 3 4 6 7 برادرم میکشیم 3 4 6 7 اکای بلال شینه چک تن واسه دا پارت و اکای چوتا سمود اومده است
و اکای نسیم واره اکا جون رقم 1 2 چند مونده گشه 3 4 5 6 7 1 2 5 موندگه اکای نسیم واره 900 روبله اکا مدروی 1 2 5 اکای نسیم شیروی نر واره اجداد نمکن 2 اکای نسیم پارتوان پلتا اکای وای سمود نامد اکای بلال شیری نر سمود نامد است اکا یا درو بین شیری نر رفتیم برادر عزیز 2 3 4 6 7 2 3 4 6 7 2 3 4 6 7 1 2 3 4 5 6 تا برادر اینجا میسته اکای وای اومد اکای بلال اومد اکای بلال اومد اکای نسیم اومد هرچی نقصدی علیکم بسلام اکای مافیا اکای مهروب خوش اومدی اکا ناو شناختم تا اکا خوش اومدی یه بار میخوام شیروی نر قرطه را میکشم اکا علی خان رقم 7 4 900 روبل داری اکای سانجا رقم 6 900 روبل داری اکای بلال رقم 3 0 اکای نسیم رقم 2 0 برادر عزیز میشم اکای مافیا خودت فوزی اکا جون شیروی نر کسی میزنه یه بار سو میکنم سه کس درو مدام کسی میزنه شیروی نر 3900 روبله او شوه 3900 روبله شیروی نر بعد دیواره کسی لبوی رقم نویسه احوه شیروی نر رفتیم 3900 روبله رقم 2 رقم 2 11 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 20 رقم 6 رقم 6 12 رقم 7 رقم 7 11 شیرانر با وارش دیگه اینجا رقم 3 با 20 3 با 20 رقم 4 با 20 برادر رقم 3 و 4 با 20 واره کرگن شیرانر کسی میدونه مرحمت رقم 2 6 7 2 6 7 شیرانر اومد اکای نسیم شیرنر با واره شده که جون رقم 3 و 4 واره کر بو با 20 اکای نسیم اکای نسیم با واره شده که جون رقم 3 و 4 اکا جون 3 و 4 واره کرده 2 6 7 مون واره کرو چی اکا جون میشوه 1900 روبلی اکای سانجار 1900 روبلی اکای مافیا شیرنر روز بیست و شیرنر هم برادره که بازی داشتن هوایی مدرویان اکای نسیم رقم 2 دبو مدروی اکا اکای نسیم شیرنر 1900 روبلی اکای نسیم رقم 2 دا مدروی اکا اکای نسیم ندروی شیرنر پاس نویس شش اکای خام شش اکای خام روی اکای نسیم شیری نر نمدروی اکای نسیم اکای نسیم میفش قفا نبشن وای میدروی اکای نسیم نمدروی رقم 2 دا رقم 2 اکای مافیا اکای مافیا رقم 2 رقمش
چمونه گه رقمی 7 کی میدونه شیروی نه رقمی 7 هسته اگون اودم یا اکا علی خان 1000 روبل دیگه پارتو اکا جون علی خان 1000 دیگه اومد اکای سنجد 5 نمیشه و اکا جون 5 با بازی ده نبود چیری نه 5 بازی ده بود نه یا علی خان 6 رقمی 7 موندگه اکای سنجر شیر نه رقمی 7 موندگه شیر نه 5 یک ده بازی نبود چیری نه اگر برادرها اجازت دین مایل اکا 1000 روبل اکا علی خان اومد اکای باید اومد 3000 اکای مافیا اکای سنجر رقمی 7 مدرو اکا اکای سنجر نویس چهرگون 900 دیگه اومد سنجر سمدوش پولدوش سنجر برادرات چی ها رقم 7 میگیره اون تا نداره کشون اکای بلال اکای سنجر رقم 7 میدره شروع نرگون تا نویسه 5 میگه 5 بازی ده نیست یاقی بود روشلو پوشته تمام برادرها همه روزه رقم 1 و 5 را میدرورن کش برد رقم 5 اکای سنجر برادرها روزه اخیر رقم 5 نفشم در بازی میدروره رقم 5 اکای سنجر 900 اومد شانس مک و نوی سر رو بگیم میپرد تمام اکر میکشیم قرطه رقم 1 7 موندگه شیروینر 1 7 پوست نوم قرطه ها اکای نسیم جان شیرنر به نام ابراهیم بود پروسا نومر نمون نومره پروسا نامش عظمت شدگه شیرنر نبشم همون کارته شیرنر 1900 روبله اکای مافیا 1900 روبله اکای مافیا رقم دیایم رفتیم برادر قارته را میکشیم شیروی نه اکای مافیا شیر نه 1900 روبله بود اکا جون رقم 2 اکا تمام اکای سنجر میکشم شیرنر میپرته بعدی بارم میپرته یکا رفتیم برادر عزیز 2 3 4 5 6 2 3 4 5 6 2 3 4 5 6 1 2 3 4 5 6 تا اینجا میسته تمام اکای مافیا شیرینر رفتیم برادر عزیز یه بار میخونم اکای بلال رقم 300 اکای علی خان رقم 6400 اکای مافیا رقم 2000 روبله داری اکای سنجر رقم 500 برادر عزیز دو رقم برای کرده بود 3 رقم دیگه در اومد میبینیم چانس میشه شیرینر کروچی 5 ضربی 1000 نه
کسی میزنه شیرای نر؟ کسی میزنه برادر عزیز؟ کسی میزنه شیرای نر 8200 روبله اوش شوه 8200 روبله کسی میزنه شیرای نر 8200 روبله اوش شوه بله برادران رفتیم شیرای نر رقم 2 8200 روبله کسی میزنه اوش شوه رقم 2 20 رقم 2 رقم 3 رقم 3 21 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 22 تا رقم 6 اوش شوته با 22 8200 روبله دور یکا که اکا علی خان اوش شوته شیر نر 8200 روبله دور یکا 3 و 4 اکای مافیا 2 اکای نسیم اکای سانجار دیر کرد دیا گرفتن اکا 3 و 4 وای 2 اکای نسیم اکای سانجار دیا گرفتن اکا 1 5 6 7 مون 5 6 اکای علی خان 1 7 موند اکای سانجار شیری نر اکام 1 7 1 7 اکای سانجار رفتیم برادرای عزیز قطرم میکشیم 1 7 اکای شانسات رو اکای نسیم رفتیم برادرها 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیرای نر یا برمه خانم قطرم میکشم که اکای سنجر پرتو اکا جان شستری گیر رفتیم برادرای عزیز اکای و میبینیم موز شیرین اکای شیروان اومد اکای جوای اومد 1200 نویسونده 100 و 1000 بودم رفتیم برادر عزیز یا بار میخونم تمام اکای سنجر شیرین اکای جان اومد اکای مافیا رقم 3 و 4 400 روبل داری اکای نسیم رقم 2 300 روبل داری اکای علی خان رقم 6 و 5 7600 روبل داری اکای سنجر رقم 1 و 7 600 روبل داری اکا کسی میزنه شیرای نر 1800 روبل او شود رفتیم رقم 1 رقم 1 10 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 21 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 3 تا توز ترینکش برادر عزیز بازی کوتاه میکنیم شیرای نر گفتی و گپو رقم 6 3 تا توز ترینکش اگر برادر عزیز 1800 دوره یا رقم شاینای مو پدرکش اکل خانو شوات اکا
اوشوا. بله برادر اوشوا. کسی میزنه اوشوا. پافتور اکای مافیا پافتور اکای خان. اکای خان بود. یا رقمش اکای خان یا رقم داینه مو پدر کرد تاکجو. اکای نسیم پافتور اکای مافیا پافتور اکای خان پافتور بکیا. سته. اکای سانجار نویس اکای سانجار شیرینار. بله برادر اوشوا. اکای مافیا پارتو اکاجون دسته ادولگا پارتو شیرینار. بله برادر اکای اکبر خوش آمد شیرینار اکای اکبر مدخل پدرکه پافتور اکای سانجار. کسی نداره شیر. دسته چی میپرده؟ 2000 اومان. اکای مافیا 2000 اومان. رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 رفتیم برادر عزیز یک بار میخونم. اکای مافیا رقم 3 و 4800 داری. اکای نسیم رقم 200. اکای علی خان رقم 6 و 5 9100 روبل داری. اکای سانجار رقم 1 و 7 00 برادر عزیز. کسی میزنه شیروی نه 1800 روبل دیگه اوشو 1800 روبل. رفتیم رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 سیتا رقم 4 رقم 4 11 رقم 5 رقم 5 22 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 10 رقم 3 و شواته با 3800 داری. رقم 3 اکه اکای مافیا شواته اکا تمام اکای نسیم پاست اکای بابا جون 2 علی خان پافتور اکای باید پافتور اکای اکبر دیا گرفتن شیرینار اکای اکبر شیرینار دیا گرفتن اکای بابا جون نوی سندوچ اکای سانجار نویس اکای سانجار شیرینار پس اکای سانجار چند بود چه اکای اکبر 1 و 7 میگیری اکای اکبر شیرینار نویس 1200 اومد یای 1200 اومد 1 و 7 اکای اکبر میگیری رقم 1 و 7 اکای اکبر نویس اومد اکای بابا جون به نام فیروز میبیا او 1 و 7 اکای اکبر 1 و 7 اوجه اکای اکبر گرفت شیرینار همون اومدگه اکای اکبر سندورا بله برادر پیشکی میپرتیم شیروینر اجرات نمیکنیم داریم بانگ کشتن میگیریم رفتیم 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7
بنویسیم شیرای نر لایکای به اسم پاپراستی میزنید. رفتیم برادر عزیز یه بار میخونم. اکای بابا جان رقم 2 900 روبل داری. اکای علی خان رقم 6 و 5 8500 روبل داری. اکای مافیا رقم 3 و 4 3000 روبل داری. اکای اکبر رقم 1 7 2400 روبل داری. اکای کسی میزنه شیرای نر 1800 روبله و شو 1800 روبله. رفتیم رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 12 رقم 6 رقم 6 21 رقم 7 رقم 7 22 رقم 7 و شواته با 22 1800 روبل داری. اکای اکبر و شواته اکا رقم 7 با 22 1800 داری. اکا و شواته هفتور اکای علی خان هفتور اکای مافیا. اکای بابا جون نویس. اکای بابا جون. بله برادر آشا کسی میدنه آشا. اکای بابا جون نویس. آشا کچا بله. اکای بابا جون نویس. اکای اکبر تعریف ایخالی کردی کو چند اکای علی خان باشه کی علی خان؟ آه. علی خان 5 6 و 5 یک هفت پسته 2 3 4 اکای بابا جون شیری نر زد. اکای اکبر زد شیری نر. اکای بابا جون شیر نر. اکای اکبر برید شیری نر. اکای بابا جون پافتور. اکای بابا جون یک هفته کی میگیره شیروی نر. اکای اکبر نمیگیری. یک هفته برادر رو کی میگیره. 2 7 اکای بابا جون. رقم 1 موندگک شیروی نر کی میگیره. رقم 1 رقم 1 کی میگیره شیروی نر مینویسی. 1 اکای علی خان. رفتیم برادر. اکبر تعریف کردیم بار زمین زد تعریف هم جزیر. رفتیم برادر رو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 رفتیم برادر عزیز یه بار میخونم. اکای خان رقم 1 5 6 7 1600 روبل داری. اکای مافیا رقم 3 و 4 2400 روبل داری. اکای بابا جان رقم 2 و 7 300 روبل داری. اکا کسی میزنه شیرای نر 1800 دیگه اوشو 1800 روبل. رقم 1 22 تا رقم 1 رقم 2 رقم 2 11 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 20 رقم 5
رقم 5 11. رقم 6. رقم 6 11. رقم 7. رقم 7 20. شیرای نه رقم 1 گوش شوته با 22,800 داری. یک. اکا الخان او شوته اکا رقم 1 با 22,800 داری. دو هفت اکای بوجون فافتور یک میزنه. اکای مافیا فافتور دو هفت اکای بوجون او شوته. اکا الخان فافتور. بله برادر او شوته کسی میزنه. اکای بابا جان 300 دیگه پارتو اکای بابا جان شیری نر پارتو 300 دیگه اکای بابا جان شیر نر پارتو 300 اوکی تمام اکا پارتو بله برادرو اکای بابا جان شیر نر دو هفت اکتا اکا همجا بین ما گفته سم که کی برید همجا قرطه وقتی که شدن دا میگم که کی برید اکا اکای بابا جان پارتو سمتا اکای بابا جان اکای بابا جان نمیشه شیر نر شستری پارتو اکا کشه میخوایی با می پارتم وی می پارتم نمیشه اکا شیف همجا دا شیر نر ممکن نیست اوی پراویرکا اومدگان اکا ممکن نیست سوما پارتو شیر نر زال ساعت اومد اومد اکای بابا جان اومد شیری نر برادر همه آدمای بازینگه شیرای نر یه چی سوما بسوتر پرده پافتور نویسوندن گره کشیدن گیرم تو نوکی بله برادر پل شما یگان دونه میشه و شیری نر همین بازی نکرده پاس نویسونده پلتون وزبرات میشه رفتیم رقم 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 اکای مافیا راست میگه اکا زنده و شینر برادر همین مردک راست میگه یه چی بسوتر پرته بازی را تست کشیم اکای مافیا رقم 3 و 4800 داری اکای بابا جان رقم 2 7 900 روبل داری اکای علی خان رقم 1 5 6 8500 روبل داری اکا کسی میزنه شیرای نر 1800 روبل دیگه اوش شوه رفتیم رقم 1 رقم 1 20 رقم 2
رقم 2 20. رقم 3. رقم 3 21. رقم 4. رقم 4 20. رقم 5. رقم 5 20. رقم 6. رقم 6 20. رقم 7. رقم 7 22 تا رقم 7 و شواته با 22 1800 دوری کیا او اکای بابا جان و شواته رقم 7 با 22 1800 دوری هفتو اکای بابا جان اکای تمام اکای بابا جان 2 7 اکای مافیا پاتور اکای علی خان اکای وایون نویسه شیروینا زنده باشی اکا برادرم می نویسیم رقم های پافتور شیروی نه پافتور شیف اکای محمد علی شیرینر محمد علی شیرینر خوش آمدی اکا جان رقم های زنی تا شیرینر خولیش داخلی می نویسیم اکا رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 شیروی نر یا بروز میخونم قطرم میکشم اکای بابا جان پول نفیر تا پیش که نمیخواد چخلی که تیست از من نویسه اکا نمخالی که پیش کشه والیو میشه اکا ابراهیم نیست اکا شوگرد شون گرد نیست اکا جون تمام گرد نیست ماهی برادران یا بار میخوام شیروی نر قطرم میکشم اکای بابا جان رقم 2 7 2100 داری اکای مافیا رقم 2 4 1200 داری اکای علی خان رقم 1 5 6 7600 روبل داری اکا کسی میزنه شیروی نر 1800 روبل اوش شوا رقم 1 21 تا رقم 1 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 22 رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 22 رقم 7 رقم 7 10 شیروی نر بارش دیگه رقم 6 با 22 رقم 4 با 22 شیروی نر واره کرگان شیروی نر 22 کتی خوشماندو مار همه 900 روبلی 3 واره اکای مافیا 6 و 4 7 اکای 3 اکای وای واره 7 اکای بابو جان 1 2 5 1 2 5 شیروی نر واره کی میدرویا 2 واره اکای علی خان 5 اکای بلول رقم 1 برادران رقم 1 اگیر شیروی نر قرطه کشیم شیروی نر می نویسیم 2 پاس 7 گرفت 2 اکای علی خان گرفت رقم 1 شیروی نر رقم 1 میگیریم برادران قرطه را میکشیم برادران پل ده همی واره شیروی نر
اکای بلال اومد 900 اومد اکای بلال اومد. برادر رقم یک کی میگیره شیروی نه رقم یک. اکای اکبر رفیر دستی اکای اکبر شیری نه رقم یک. اکای اکبر شیری نه هستی امجدا. اکای محمد رقم یک اکای محمد خوش آمد یکا. اومدگی همین هستم دیدی. آخه اکا جان اومدش هم استفاده میشه نه نیشینه بود که بچه بچه اومدش هم استفاده شده. رقم یک اکای اکبر شیرینار گرفتن اونجا شیرینار. بعد باره برادر همه رقمو پس میشه کسی یکون هسته همه برادر دم میتیم کسی اومد راشی اکای محمد تیز پا اکا بونه بیوم مستقل بلوم وای مینسته بیواره و اکای محمد باره شیرینار. اکای محمد میدره یا نه شیرینار 900 روبلی ور نه وارانه. برادرها در 6 رقم میکشم رقم یک پس شیرینار. اکای اکبر رقم 7 میگیری اکا یک میگیری اکای اکبر رقم یک اکای اکبر تمام اکای محمد رقم یک اکای اکبر. اکای اکبر هستی افیرده اکا. اکا جان اکای اکبر نمیگیره اکای اکبر هستی افیرده اکا نگیرید نمیگیرم شیرینار پس نوید قرطه را کشه. تمام اکای اکبر در نوید شد. تمام اکای اکبر یک اخته اکا. اکای اکبر رقم یک اخته اکا. اکای اکبر شیرینار هوی کشیده نمیشه و شیرینار برادر عزیز هوی کشیده نمیشه و شیرینار به هوا هم میکشم شو هوی ممکن نیست اکا. میریم برادر عزیز 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7. اکای اکبر شیرینار نه هوی میکنم چه شیرینار میبینید. اکای الخان رقم 2 و 6 6700 داری. اکای مافیا رقم 3 و 4 300 روبل داری. اکای بو 100 روبل داری. اکای بلال رقم 500 اکای اکبر رقم 1 3300 روبل داری اکا. تو رقم برا کردی بود برادر کسی میزنه 5400 روبله او شوا 5400 روبله 5400 روبله کسی میزنه او شوا. رفتیم رقم 1
رقم 1 12. رقم 2. رقم 2 20. رقم 3. رقم 3 10. رقم 4. رقم 4 11. رقم 5. رقم 5 11. رقم 6. رقم 6 10. رقم 7. رقم 7 22 تا. رقم 7 اوش شوتا با 22 5400 روبل داری. اکای بابا جان اوش شوتا. 3 و 4 اکای و 6 7 ای. تمام اکای بابا جان اوش شوتا اکا. من نفسم شیرین از 3 و 4 اکای مافیا 6 7 اکای بابا جان 5 و 2 اکای اکبر. رقم 1 من برادران رقم 1 اکای محمد. اکای محمد اوش شوتا رقم 1 اخته اکا. اکای خان رقم نرسید. نرسید؟ نه علی خان ها؟ خان نرسید. کی این نشان میده؟ روچی 2100 اومد مافیا. تراش گوش کنیم ما کازم کی لیف. تراش 3 و 4 مافیا 6 7 بابا جان 5 و 2 اکبر 5 و 2 نه 5 و 2 اکبر 5 و 2 اکبر 1 اکای محمد. توریشی هفتشی. تمام برادر سومه میپردیم اکای اومد 2100 مافیا. 2100 اکای علی خان شیرنا رقم و جیپس کران شیرنا. اومدگه اکای محمد شیرنا رو اومدگه. محمد 900 رو تایی. محمد نصیر خب بابا جان باره کیزا اکای بابا جان تبریک نکریم تا اکا و شوتا رقمی 7 با 22 5400 دوری اکا. رفتیم برادر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7. تمام اکای بابا جان زنده باش شیرنت. رفتیم برادر عزیز یه بار میخونم. اکای بابا جان رقم 6 7 6000 روبله داری. اکای مافیا رقم 3 و 4800 روبله داری. اکای اکبر رقم 5 و 2 2700 روبل داری. اکای محمد رقم 1 600 روبله داری برادر عزیز. رفتیم برادر عزیز کسی میزنه 1800 روبله اوش شود. رقم 1 20 رقم 1. رقم 2 رقم 2 10. رقم 3 رقم 3 21. رقم 4 رقم 4 20. رقم 5 رقم 5 20. رقم 6 رقم 6 12. رقم 7 20 تا شیروی نر.
رقم 3 شوته به 21. اکای مافیا شوته رقم 3 به 21,800 دور یک. هفتور یک محمد ششر بپور چون مافیا هفتور. هفتور اکای اکبر. ماشف بگه اکای خانم هفتور. نایسون لگه. اکای خان سندورم. اما مکای مافیا شیری نر 8 9 هم اکای خانم اوه اون ایسون باشی رفتیم برادر عزیز. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7. یا برمه خانم چرا نه قرطرم بکشم. اکای محمد رقم 1 300 روبل داری. اکای بابو جان رقم 6 7 5400 داری. اکای مافیا رقم 3 و 4 3000 روبل داری. اکای اکبر رقم 5 2 2100 روبل داری برادر عزیز. کسی میزنه شیرای نر 1800 روبل اوش شوه. رفتیم رقم 1 رقم 1 10 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 21 رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 11 رقم 7 رقم 7 23 تا رقم 7 او شوته به 23800 دوری. اکای بابا جان او شوته اکا 418 هفتور اکای بابا جان هفتور اکای مافیا هفتور اکای محمد زنده باشی اکا هفتور اکای بابا جان. اکای اکبر نویس اکای اکبر شیری نر نویس. شف کلی خان چانس میره. علی خان 6000 هفتور اکای اکبرم. اکا علی خان شیرنن از سمود رفته ساکا جون. رفتیم برادر عزیز. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7. رفتیم برادر عزیز. یا برمه خونم. اکای مافیا رقم 3 و 4 2400 داری. اکای محمد رقم 1 9 0. اکای بابو جان رقم 6 7 6600 داری. اکای اکبر رقم 5 2 1500 روبل داری برادر عزیز. کسی میزنه شیرای نر 1800 روبل اوش شوه. کی بزنم؟ او رقم 1 رقم 1 30 تا رقم 2 رقم 2 20
رقم 3. رقم 3 23 تا. رقم 4. رقم 4 10. رقم 5. رقم 5 20. رقم 6. رقم 6 11. رقم 7. رقم 7 11. شرای نه رقم 1 شوته به 30,800 روبل دوری. رقم 1. اکای محمد شوته اکا. هفتور اکای مافیا. هفتور اکای محمد. هفتور اکای بابا جون. اکای اکبرم هفتور. رفتیم برادر عزیز. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. 2 3 4 5 6 7. اما مکای مافیا شیرینار. برادر عبور میخونم کارترم میکشم. اکای مافیا رقم 3 و 4 1800 داری. اکای محمد رقم 1500 داری. اکای بابا جان رقم 6 7 600 روبل داری. اکای اکبر رقم 5 2 900 روبل دیگه داری. اکا کسی میزنه شیرای نر 1800 شو. رفتیم رقم 1. رقم 1 23 تا. رقم 2. رقم 2 21 تا. رقم 3. رقم 21 تا. رقم 4. رقم 4 20. رقم 5. رقم 5 21 تا. رقم 6. رقم 6 10. رقم 7. رقم 7 20. شیرای نر باش شوته رقم 1 با 23800 داری. اکای وای او شوته اکا. اکای محمد او شوته اکا. هفتور اکای محمد. هفتور اکای بابا جون. هفتور اکای محمد. اکای اکبر شیر نرختم. هفتور اکا جون. هفتور اکای اکبر. رفتیم برادر عزیز. 1 2 3 4 5 6 7. 1 3 4 5 6 7. 2 3 4 5 6 7. برادر عزیز یک بار میخونم کارترم میکشم. اکای بابا جان رقم 6 7 5400 داری. اکای مافیا رقم 3 و 4200 داری. اکای محمد رقم 1 3000 روبل داری. اکای اکبر رقم 5 2 300 روبل داری. اکا کسی میزنه شیرای نر 1800 دیگه اوش شوه. رقم 1 رفتیم. رقم 1 20. رقم 2. رقم 2 3 کرول. رقم 3. رقم 3 10. رقم 4. رقم 4 20. رقم 5. رقم 5 22.
رقم 6 11 رقم 6 رقم 7 23 رقم 7 رقم 2 شواتر با 3 کرول ترینکش دگاکه و شواتر 1800 دور رقم 2 اکیا اکبر و شواتر که پافتور اکای بوبجون پافتور اکای مافیا پافتور اکای محمد خوش شد پافتور اکای همه پافتور رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 برادر عزیز یک بار میخونم کارترم بکشم رفتیم برادر اکای مافیا رقم 3 و 4 600 روبل داری اکای بوبجون رقم 6 و 7 4800 داری اکای محمد رقم 1 2700 داری اکای اکبر رقم 5 2 1500 دیگه داری اکا کسی میزنه شیروینر 1800 دور شد رقم 1 رفتیم 11 رقم 1 رقم 2 رقم 2 با 3 تا کرول کد شیرنا رقم 2 با 3 کرول رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 22 رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 20 رقم 7 12 رقم 2 شواتر با 3 تا کرول 1800 داری اکای اکبر اکای محمد شیناری ریسک های اکا میبینی که 3 تا توز اوماشه 10 بار خیرات میبی اکای ریسک های تمام اکای بابا جان یا هم میشورم چه شیری نه تمام برادر همه پافتور اکای اکبر پافتور اکای محمد پافتور اکای بابا جان اکای بابا جان پافتور اکای مافیا اکای مافیا پافتور اکای اکبر نویس پافتوری وای بور میگه ما پافتورم چشم اکای وای شیری نه اکای بابا جان وای رقم 7 ته نمیگم میگه 7 بور کارته بور میگه اما مکو 2 بار میبرم شیری نه 7 بار شیری نه مگه من از هر تو بگه فقط کارتا برنده کنم
شیرای نه بولگا پابراس که من خمکنیم شا رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 پروستا قارتا یا جایی که میگه اکای بابا جون شیرینار رفتیم برادر عزیز اکای مافیا رقم 3400 اکای بابا جون رقم 67 4200 روبل داری اکای محمد رقم 1 2400 داری اکای اکبر رقم 52 2700 داری اکا کسی میزنه شیرای نر 1800 روبله اش شوه رفتیم برادر عزیز رقم 1 رقم 1 31 تا رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 31 رقم 4 رقم 4 11 رقم 5 20 رقم 5 رقم 6 رقم 6 22 رقم 7 رقم 7 20 وارش چرا اینا رقم 1 با 31 رقم 3 با 31 شروع اینا باره کرگه خوشمندم مرحمت 900 روبلی هفتو رقم برادرو تقسیم همون زمان نمیشه که برادرو وارد نمیدونن شیرینه رگونتش نمیدونه پول دامو باید دو کس تقسیم میشه 7 اکای بابا جون بوزی 300 هم بدیم 7 واره اکای بابا جون 4 واره اکای مافیا 2 5 6 اکای اکبر 2 5 6 کدومش نمیدونه اکای اکبر شیرینر نویس اکای بابا جون 7 واره گرفتم شیرینر 7 واره 2 5 6 برادر عزیز 900 روبلی واره شیرینر کسی میدونه مرحمت 2 5 6 5 6 اکای اکبر واره رقم 2 برادرو رقم 2 موندگه شیرینر کی میدونه رقم 2 Okay. Mafia. دو اکای محمد برادر رفتیم اکای محمد سروسیما نشو شیری نه سروسیما نشو برادر عزیز بعدی باره همه رقمو پاس میشه کسی یکم نویسه هم رقمو دام مردن میتونه هم برادر میتی رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7
یا بار میخونم شیرای نر. اکای محمد رقم 12500 روبل داری. اکای مافیا رقم 3400. اکای بوبوجان رقم 7 3300 روبل داری. اکای اکبر رقم 56900 روبل دیگه داری. اکا کسی میزنه شیرای نر 5400 روبله اش شود. 5400 روبله. 5400 اکی محمد. رفتیم رقم 1. رقم 1 10. رقم 2. رقم 2 30. رقم 3. رقم 3 12. رقم 4. رقم 4 22. رقم 5. رقم 5 20. رقم 6. رقم 6 10. رقم 7. رقم 7 22. چرا نه رقم 2 شوته با 5400 داری. رقم 2 اکیه. اکای محمد دو شوته اکا. برادر و کس یکون ایسا رقم و هوه 6 3 و 4 اکای مافیا. 6 7 اکای بوبو جون. 5 6 اکای اکبر شیرنا 6 دیر کری اکا. 1 6 2. 1 2 اکای محمد. 5 خالی مونده اکای اکبر. 5 پوستای من شیری نر. اکای اکبر شیرنا 5 خالی مونده اکا. 5 اکای بلول. اکای اکبر با به رقم موند شیری نر. برای برادرها کسی میزنه و شوکه اکبر شیر نه دیر کردی اکا جون. رقم ها گرفتم. کسی نداره. والیو کاری در جون های سندگیش 5 5 شیر تمام. اکای بلول اکای اکبر 5 6 نای سنده بده 5 اخچه اکا. اومد اکای بلول اومد شیر نر رقم 5 اکای اکبر نای سنده بده شیر نر. بوشید 300 اومد. 300 اومد در پر نویسه شد باید اکبر نویسه باید 5 6 نویسونده بده. اکای بلال شیر نه طاقت که اکا جون نباشم. مافیا چند نگرفته گیره. اکای مافیا ندارد ها. اکای مافیا شیر نه سومه پرتو اکا جون. اکای بلال شیر نه رقم 5 اکای اکبر نویسونده به شیر نر من نیدیم بوله بیا اکا.
Şey. Eşi. Akay mafya şerini aç. Olmadı Akay mafya şaysad olmadı Akay. Tamam Akay Akbar şerini ar mekaş. Akay mafya WhatsApp'ta bir Akay. Akay Muhammed tokat kişiler sum iş kanım da sum nomada çıkama kaşım kartı. Eşi. Şey. Öyle. Eşi var. O çek isti çek ne isti var ya. Olacak kaç bir çek çek.
ماما اگه میرو شیرنار سمود نامونه خواهد چک دومونگه چک شیرنار بدن چند خواهد شرکت aynı правильно связано с покатением смуда, когда вы саднули. Я уже думаю, اکای محمد شعری نه تو چی قصر و سیمه اکای نمیکنی و خیلی پاس نمیسوخی یه بچه ایجاک مردم سموش نامده یعنی ماشی میگه کش چکم کش مکسی خودم پلتی با اومده اکای میروب شعری نه اومد سموش شعری نه اومد رفتیم برادر عزیز تمام برادر سومی هم اومد شیروی نه بله برادر سوم کم در دیرتر اومد ممکنه بیاوی باشه رفتیم 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1200 چیه هیچ گپ نشده اکای بابا جان شعر نرم سما ایجاد کردیم محمد تمام خاطر کشیدیم رفتیم برادر عزیز یه بار میخونم هیچ که نبرده اکای بابا جان اکای مافیا رقم 34 روبل داری اکای بابا جان رقم 67 2700 داری اکای محمد رقم 12 6300 داری اکای اکبر رقم 5 600 روبل داری برادر عزیز بله اکای مافیا زنچ از بیرپنگ شیرنر چرا نر خوندم کسی میزنه 1800 روبل اوش شوه رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 22 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 21 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 21 شیروی نر اینجا برادر رقم 2 شاته با 22 1800 روبل داری رقم 2 اکای محمد کی؟ محمدی کو اکای محمدی شیری نر محمد شیری نر رقم 2 با 22 1800 داری فافتور 1 2 فافتور اکای مافیا فافتور اکای اکبر شش همه فافتور
اکای بلال شینر برادرام و پافتور اکا جان رقم خود شد می نویسم تا 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 نه کس صد گفتم که شیرینار نگم جوی کامدی نداره پس زبیربانگ با اشیبکا کرده نه من نگفتم که ما دات نمیتیم کار یه پس زبیربانگ اشیبکا کرده شیرینار کم تا زدیشکا کرد باره اول برادر عزیز می نویسیم رقم های خود ایوایا یه بار می خونم اکای محمد رقم 1 2 7500 روبل داری اکای مافیا رقم 3490 اکای اکبر رقم 5300 روبل داری اکای بوبوجان رقم 67 2100 روبل داری برادر عزیز کسی میزنه شیروی نار کسی اکای بلال پول دامجا دکا جان همین رقم خالشید می نویسیم تا کسی میزنه شیروی نار 1800 روبل شو رقم 1 رقم 1 11 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 22 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 21 رقم 6 رقم 6 20 رقم 7 20 رقم 7 رقم 3 و شوته با 22 1800 روبل داری رقم 3 اکای مافیا شوته پافتور اکای مافیا پافتور اکای بوبوجون پافتور یک دو همه پافتور شیف چی؟ تمام اکای اکبر رفتیم برادر 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 یا بور میخونم شیروی نر قرطه میکشم اکای مافیا رقم 3 و 4 1200 روبل داری اکای محمد رقم 1 2 6 1900 روبل داری اکای اکبر رقم 590 اکای بوبوجان رقم 6 7 1500 روبل دیگه داری اکا کسی میزنه شیروی نر 1800 روبل اوش شو 1800 روبل رفتیم رقم 1 رقم 1 12 رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 21 رقم 4 رقم 4 10 رقم 5
22 رقم 5 رقم 6 رقم 6 10 رقم 7 20 رقم 7 شروع نه رقم 5 و شاته به 22 1800 روبل داری رقم 5 و شاته اکبر بود اکا اکبر و شاته رفتیم برادرها 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 هیچ گام نیست اکای بابا جان شیر نر وارش واش دیگه وزی رفته سایکو اکا رفتیم برادر عزیز یک بار میخوانم کارترم میکشم اکای محمد رقم 1 2 6300 روبل داری اکای بابا جان رقم 6 7 900 روبل داری اکای مافیا رقم 3 و 4 600 روبل داری اکای اکبر رقم 5 1500 روبل داری برادر عزیز کسی میزنه شروع نر 1800 روبل اوش شود رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 3 ولید رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 22 رقم 4 22 رقم 5 رقم 5 21 رقم 6 20 رقم 6 رقم 7 رقم 7 3 تا 10 رقم 2 شواته با 3 ولید 1800 داری اکا ترینکش دیگه 1800 داری رقم 2 کیه اکای محمد دو شواته رقم 2 3 ولید ترینکه 1800 داری اکا اکای بوجون پافتور ششاف پافتور اکای اکبر پافتور اکای محمد اکای بابا جان رقم 2 برید بسته ولید برید رقم 2 نامه برید اکای اگه اون رقم دیگه می اومد رقم 7 بسته 10 میزد اکای بابا جان رقم بود میزد که نشد پامیخ برومات 3 ولید پامیخ برومات رفتیم برادر 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شروع نه رفتیم یا بود میخونم اکای بابا جان رقم 6 7 300 روبل داری اکای اکبر رقم 5 1200 روبل داری اکای محمد رقم 1 2 7500 روبل داری اکای مافیا رقم 3 و 4 9 برادر عزیز کسی میزنه 1800 دیگه اوش شوه 1800 روبل رقم 1 20 رقم 1 رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 21 رقم 4 رقم 4 20 رقم 5
رقم 5 20. رقم 6. رقم 6 23. رقم 7. رقم 7 20. رقم 6 او شوتا با 23800 دوری. رقم 6 او اکای بابا جان او شوتا اکا. اکای مافیا شیر نار نویس اکا. بابا جان چش ها. انا که بسته یک تا نویسوندن در کنه. اکای بابا جان 6 ها. اکای محمد 1 2. اکای اکبر چند بود؟ 3 و 5. 4 اکای بلال. حالا اکای بلال 4 اکای اکبر 3 و 5. رقم 4 گرفتن اکای اکبر رقم 4 پیش خودت اکای وای نویسون. اکای بلال. اکای اکبر شیر نر کامنتر بالا کد که نویسوندگی اکا پافتار با 3 نویسوندگی با 4 اکای بلال نویسوندگی بعد 4 اکای بلال نویسوندگی با خودت 4 نویسوندگی اکا. این اکای اکبر شیر نر اینجا نویسوندگی پافتار اکای بابا جان رحمت نویسوندگی با تو نویسوندگی اکا 3 اکای بلال 4 گفتگی با خودت 4 گفتگی شیر نر بعد اکای بلال 4 گفتگی شیر نر. رفتیم برادر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 پافتوره که آره میبینیم اکا اکبر اینا بو موز دست صورت گیرم روی کنم اینا شیر نار اکا اکبر اینا صورت میگیرم روی میکنم تا شیر نار بین کی چو بیفته گیرم. رفتیم برادر یه بار میخوانم کارتر هم میکشم شیروی نار. اکای بابا جان رقم 67500 داری. اکای محمد رقم 1 2 6900 روبلی داری. اکای اکبر رقم 3 و 5 600 روبل داری. اکای بلال رقم 4 00 برادر عزیز کسی میزنه 1800 روبلی او 1800 روبلی. رقم 1 رفتیم. رقم 1 31 تا. رقم 2 رقم 2 20. رقم 3 10. رقم 3 رقم 4 رقم 4 11. رقم 5 رقم 5 22. رقم 6 رقم 6 10. رقم 7 رقم 7 12. شروع نه رقم 1 گوش شوته با 31800 دوری. اکای محمد گوش شوته اکا برادرم می نویسیم اکای بابا جون یک 6 7
یک دو پافتور اکای محمد اکای پافتور اکای بلون اکای اکبر نویس اکای اکبر شیرینار نویس پنج اکای اکبر اکبر چند بود؟ 3 و 5 بود. 3 کی میگیره شیروی نه رقم 3 کی میگیره رقم 3 برادرو رقم 3 پس تمام اکای اکبر رقم 3 برادر اون کس میگیره اکای بابا جان اکای بلال شیروی نه رقم 3 میگیره 3 اکای محمد اکای بلال سون پارتو اکا اکای بلال اون است 3 هم اکای محمد دی رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 3 4 5 6 7 اومد اکای وای اومد اکای بلال اومد اکای بابا جان رقم 6 7 9000 روبل دوست 900 اکای بابا جان رقم 6 7 900 روبل داری اکای محمد رقم 1 2 3 8100 روبل داری اکای بلال رقم 400 اکای اکبر رقم 5 300 روبل داری اکا کسی میزنه برادر عزیز 1800 دیگه اوش شود رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 31 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 11 رقم 5 رقم 5 12 رقم 6 رقم 6 3 کرول رقم 6 3 کرول رقم 7 رقم 7 20 رقم 6 اوش شوطه با 3 کرول 1800 داری ترینکش دیگه اکا کیا اکای بابا جان اوش شوطه رقم 6 3 کرول کدی ترینکش دیگه اکا 1800 داری بلال پاس اکای بابا جان پافتور اکای محمد 1 و 2 1 2 هست 6 و 7 3 4 اکای اکبر شیرنر نویس اکای اکبر زنده باشه اکای بابا جون علیکم با سلام اکای شمس خوش اومدی اکای اکبر نویس شیرنر اکای اکبر تمام اکای بای اکای اکبر گاب نیست اکای شمس رقم 3 4 5 موندگی اکا میگیری برادر عزیز می نویسیم رقم 3 4 5 3 4 5 اکای شمس نویس رقم تاکا اکای شمس نویس اکا
اکبر 3 4 5 تمام اکا اکبر شیرینار زنده باشی 600 میپرتو اکا اکبر وا اکا اکبر همین شیرینار خودت میری بازی میمره با بازیگرای کانکریت نمیبیا خودت میبیای و اون میگریزن نمیدونم مفید چی کاریش بکردی گفته سیم که اکا اکبر شیرینار همین کانال خطای اوخی برای وقت میری اما میره 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 شیرای ناری ابور میخوانم خاطر میکشم اکای بابو جان رقم 6 7 2100 روبل داری اکای محمد رقم 1 2 7500 روبل داری اکای اکبر رقم 3 4 5 600 میپرتو یکا کسی میزنه شیرای نار 1800 روبل اوش شود رقم 1 رفتیم رقم 1 10 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 21 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 23 رقم 7 21 رقم 7 رقم 6 او شاته با 23800 دوری اکا اکای بابو جان او شاته اکا 6 7 اکای بابو جان پافتور پافتور اکای اکبر تمام اکای محمد والیو چوه تمام گاب نیست اکا نمره واتساپ داره که از چک تام روی که اکا چون دموز میره بود همین واتساپ بزنن سی تمام چک تا پارتو اکا سمود میره گاب نیست نوشتم اکای بابو جان 6 7 3 4 5 یک دو برادر عزیز یک دو اکای بابو جان یا رقم دیگه گیر شیر نده 6 رقم کشیم برای یک بازی زوادی چی دام نوش با کدام نوم سنوی از من آه با کدام نوم بایجان یکی نمور محمد محمد هنیه بهمیزم زد اوه ای باری بولشه بکن چه کشم محمد نه ما نمیچیش نه ناوتی همیزم زد اوه رقم یک دو شیروی نر کی میگیره رقم یک دیا می نویسیم برادر رو رقم یک دو موندگی هم. یک دو برادر رو رقم یک دو موندگی کی میگیره 1500 که اکبر اومد یک دو شیروی نر رقم یک دو اکای بابو جان یا رقم دیگه گیر قاطر در دو کس کشی او سه چو سه داشته بچه نکی شانسın dolayı. Ki? Vallahi.
500 رفت 7500 رفت رفت اکای محمد رفت چی شد اکای محمد رفت شیر نه زنده باشی اکا رقم 1-2 شیروی نه رقم 1-2 برادرها در 5 نفر از خود کشم برای بازی زواده چتن شیروی نه کشم برادرها می نویسیم رقم 1-10 که نگره در 5 کس کشم اکای بابا جان اکای اکبر برادرای عزیز می نویسیم رقم های پفتورم می نویسیم شیروی نر نمیدونم اکای اکبر شیر نر اوژینکنی رفتن نمیدونم دیگه بگی دو اکای محمد خوش نبود بخیال محمد رقم 2 اکای محمد رقم 1 کی میگیره شیروی نر رقم 1 گیره قرطه کشیم شیروی نر رقم 1 شیروی نر کی میگیره رقم 1 رقم 1 برادرها رقم 1 گیره قرطه کشیم محمد رقم 1 برادرها رقم 1 گیره بازی از سر کنیم شیروی نر می نویسیم برادرها در 5 نفر یا دست کشم شیروی نر در 5 نفر یا دست کشم اکای اکبر اکای بابا جون اکای محمد در 6 نفر یا دست کشم شیروی نر بکر میکشم شیروی نر کسی میزنه اشا 1500 روپیه
برای بازی زوادی چیدم برادر رو در 6 نفر یه دست میکشون. رفتیم 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 تا برادر عزیز این اینجا میسه ابور میخونم کارت را میکشون. اکای بابو جان رقم 6 3300 روبل داری. اکای اکبر رقم 345900. اکای محمد رقم 2 600 روبل داری. اکا کسی میزنه شیروینر 1500 روبله اوشوا 1500 روبله. رفتیم رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 21 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 22 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 22 شیروینر وارش دیگر رقم 7 با 22 رقم 5 با 22 شیروینر کسی میدونه مرحمت 700 روبلی دو واره. اکای بابا جان اکای اکبر یکم رقم دیگه میدره شیروینر می نویسیم 52 اکای محمد واره 3 4 6 اون کس میدره اکای اکبر شیروینر اکای اکبر هستی افیر داکا اپای مدینه خون اپاشکا خوش آمدی اپای مدینه خوش آمدی اپاشکا شش باردو 3 و 4 برادران 900 روبلی واره شیروینر اپاشکا واره 900 روبلی برادران نیستن افیر چی 900 روبل اپای مدینه بونو 900 روبل الو اکا اکبر هستی افیر داکا افیر داستی اکا بارش دیگه اگه اون رقم دا میدرو اکا چای نه برای پولیتیکا تمام اکا اپای مدینه بونو رقم 6 نوشم خولی رقم 300 روبلا دا که دروی بعدی کن تایور شو پاشکا برادر هایش کنسته 3 و 4 اکا اکبر واره رقم 6 را برادر هایش کنه میدره 900 روبلی واره شیروینه 900 روبلی واره اوکی برادر ها یک 6 پوستای 5 رقم دم میکشون اکای محمد پارتو 300 دیگه اکا اکای محمد اومد چه اومد 600 دیگه اومد 600 اکای وای اومد
800 اومد اکای اکای غالیب شما رفتیم برادر عزیز بردار شش بیا تمام اپای مدینه حاضر میپرتم 6 گیر اپاشکا رقم 6 اپای مدینه بانو گریف اپ برادرو هر تره در 6 نفر میکشیم شروع از میپرتم رفتیم برادر 2 3 4 5 6 2 3 4 ای هفتم بودم ها تمام اکای محمد 5 6 7 بار میکشم اکای بابا جان هفته بای کریم شیر نه که از سر کشته است اکای بابا جان شیری نه سیغ نشو همش میشوه که رفتیم برادر 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 تا شیروی نر این اینجا میسته اپاشکا ماسموش 900 روبلی رفتیم برادر عزیز اکای بابا جان رقمی 7 3300 روبل داری اکای اکبر رقمی 5 5 3 4 1800 روبل میپرتوی اکای محمد رقم 2 300 روبل داری اپای مدینه رقم 6 9 اومد اپاشکا اومد کسی میزنه شیروی نر روزی سو میکنیم چه چانس میشه شیروی نر کسی میزنه شیروی نر 4800 روبل او شوه اومد اپای مدینه اومد سمود اپاشکا اومد سمود اومد اپاشکا رفتیم رقم 2 کسی میزنه 4800 او شوه رقم 2 20 رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 22 رقم 5 رقم 5 31 رقم 6 رقم 6 21 رقم 7 رقم 7 3 کرول رقم 7 3 کرول او شواتا رقم 7 اکیه اکای کی؟ اکای بابا جان اکای بابا جان او شواتا اکا جون از 4800 دورا اکای اکبر شیرنر بارا 900 روبلی اکا جون 900 ها؟ در چند نفر کشته بودی؟ 700 نه؟ هفته؟ ششته نه کجان 7 رقم دا یا 7 رقم پوشه و یک قرطه میگیریم اگر 7 نشد 600 روبل میگیریم اکای محمد یک نبود اکای اکبر شیر نه رقم یک نبود ابوزی نبود اکجان اوش چوا بله برادر 6 رفت اکای بابا جون والیو آکا
نبود دختر شش رقم نکشتیم کاکا یک پوستای بود اکا دا چی؟ ویگرش 4800 چند بود کی؟ آه دویم ها بله 700 روبله یا توری میگه که توری میگه شد تمام اکد نشته که 700 روبله بده کو تمام اکد توری ها توری اکد توری تمام اکای بابا جان شعری نری جمعون 900 روبلی سو کریم شعر نر 700 روبلی بده 700 روبلی کس که 900 روبلی مینوس کریم 700 نشه اکای بابا جان برای 700 روبلا بده اکا جان ما 900 روبلی سو کریم 6 کار 9 اکا جان یکم دست در 6 رقم کشتیم رقم یک دیش که ندروم شد 1500 روبلی بگیری شد شعر نر باره شد 700 روبلی شد شعر نر 700 روبلی دو تقسیم میکنیم 700 روبلی اکا جان وای سو میکنیم چانس میشه 6 ضرب 7 4200 3600 روبل اکای بابا جان شعر نه 3600 روبل بگیریش اکای محمد شعر نه روزی چانسم اکای محمد چند در اومده بود دو در اومده بود کارو چی 200 روبل اکای محمد 200 روبل دکا جون وازورات میشه شعر نه در شوتت می نویسیم او تمام اکای محمد شعر نه برایش که من 900 روبلی سو کردم اونجا 1500 روبل بود که بگیریش 6 رقم کشتم که تمام برادر رو توگره 100 فویزه 6 رفت اکای بابا جون 2 اکای محمد 700 روبل در پشکا 700 در پشکا 200 روبل وازبراد میشه در شوتت نویسونده میشه پشکا 3600 نه او 3600 اپاشکا 4 گرفتگان اپای مدینه بانو 4 گرفتگان اپاشکا 6 گرفتگان اپاشکا 4 و 2 اکای محمد 135 برادرو 135 4 و 2 اکای محمد اخته اکا 135 اپاشکا 135 اپاشکا آمد نه زدیگه آمد اپاشکا نه اومده همه جا در اپاشکا 200 روبل در شوتت نویسوندگیم اپاشکا یکون جونا میشه 400 دیگه میپرته یا 100 روبل دیگه میپرته اپاشکا یا رقم دیگه میتیم تا 4 و 6 اپاشکا اوجه برداشتگن رقم 5 خالی موند اپاشکا اپای مدینه بانو رقم 5 خالی موند بردارم 5 اپاشکا اپاشکا 5 خالی مونده اپاشکا بردارم 5 اکا اکبر اومد 1400 اونده بود 00 کشید اپای مدینه بانو 5 میگیری اپاشکا
100 روبل پاشکا اومد. مدینه 5 اپای مدینه. تمام 100 روبل دیگه اومد پاشکا 00 میشه. محمد چی؟ 100 پات میگه. نه این محمد پات به 100 روبل. پاشکا 100 روبل دیگه پارت و اپای مدینه بونو 100 روبل دیگه پارت و رقم 5 اخته پاشکا. اکای بختوار شیر نر خوش اومد یکا جون همه اپای مدینه اگر پاس نویسد اخرید بنویسید. او اکای محمد نول شدیم اکا. اکای اکبر شیر نر مو دلید نمیکنیم شیر نر وای автоматически خودش هم قد زیاد کشید автоматически نیموش هوی میشه وای فقط تولکا کانالی گلاونی دادست کدومی هسته هوای دیده میتونه تاوم اکا 400 دیگه اومد اپاشکا اومد اکای احمد 1200 اومد. اومد اپاشکا اومد اپاشکا ایمن نمیتونه اکای اکبر شیر نر یا برا دریو تو پولیم برو همون باید سیلکایی که من روی کرده ما اگرش که درو به هوا اکا جان توری میشه. اپاشکا رقم 5 اخته اپای مدینه بونو اکای اکبر دامی اپاشکا نویس که رقم 5 خولی اخته. اکای اکبر ادری یوتیوب یاد درو اگرش که برو اکا جان نشتیاک میشه. اپاشکا رقم 5 خولی اپاشکا 5 خولی اپاشکا رقم 5 خولی موندگه اگر گیری رقم 5 گیر اپاشکا. اکا اکبر یا منوت 20 شیری نه اپاشکا 5 دا مدرو یا نمدرو اپای مدینه بونو 5 اپای مدینه بونو هفتور کنی. اکا اکبر شیر نر توقت کمید برادر رو پاس نویسون داخل تمام اپاشکا تمام رقم 5 داخته اپا تمام اکا اکبر شیر نر کسی نویشه رفتیم 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 یا بار میخونم شیروی نر قرطرم بکشم اکای بوبو جان رقم 6300 داری اکای محمد رقم 4200 اکای احمد رقم 1600 روبل داری اپای مدینه رقم 5 300 روبل دیگه داری اپاشکا. کسی میزنه شیروی نر 1800 روبل اوش شو اکای اکبر آروم شو کسی میزنه 1800 اوش شو. رفتیم رقم 1 رقم 1 10 رقم 2 رقم 2 11 رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 22 رقم 5 رقم 5 22 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 21 شیروی نر بارش دیگه رقم 4 با 22 رقم 5 با 22 شیروی نر 22 کتی باره کرگان شیروی نر کسی میبریم مرحمد 900 روبلی 7 باره که بابو جون برادران 900 روبلی همون کس میدره رقم 1 2 3 6 خوله 1 2 3 6 900 روبلی همون کس هسته برادران 900 روبلی
تمام اکای محمد چینا 3-4 بار میبرم اکا. اپاشکم بدره اپای مهینه بونو رقمی علی خان بارم. تمام اکای محمد 3 بار میبرم دیگه نمیرسم. یک اکای احمد 3 و 6 اکای اکبر. رقم دو برادر رقم دو. رقم دو برادر رقم دو. تمام اپاشکم من خیال کنم رقم تو نیست. رقم دو اکای علی خان. یک احمد 2 علی خان. تمام. رفتیم برادر قطر هم بشوریم پبرسی خیلی رنگ چقدر اون لای هم بشورم که اندوام میکنم خالی هم بشوریم شا احمد سیسی دیگه پاک بود. شیف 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 رفتیم برادر عزیز رفتیم برادر اومد اکای احمد 900 اومد اکای علی خان 900 اما دیگه دوره چی گفت یا چرا نه رفتیم نه 3 بار میپریم تمام میریم 1 2 3 رفتیم برادر عزیز میریم 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 ما توزیه میکنم میکنم رفتیم برادر عزیز یک بار میخونم شیرای نر قرطرم میکشم اکای محمد رقم 400 اپای مدینه رقم 5300 روبل داری اکای بابو جان رقم 5400 روبل داری اکای احمد رقم 1600 روبل داری اکای اکبر رقم 3 و 6 1800 میپرتو اکای علی خان رقم 200 برادر عزیز کسی میزنه شیرای نر 5400 روبله اوش شوا 5400 روبله اوش شوا رفتیم رقم 1 رقم 1 11 رقم 2 رقم 2 30 رقم 3 رقم 3 10 گاوزن اکای بابو جون رقم 4 رقم 4 21 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 21 رقم 7 رقم 7 11 چرا اینا رقم 2 شوته بسی 5400 روبل داری اکا علی خان او شوته پس اکا علی خان 1 4 6 7 اکا بابو جون
5 بردار 1 4 5 اکای وای 6 7 وای 2 3 2 3 اکای علی خان پافتور نمیشه اکای اکبر 2 3 موندگی اکای اکبر اکای علی خان ماشی 2 3 اکای وای شیرینار 2 اکای علی خان 3 اکای وای اکای اکبر رقم 3 اکای اکبر ها اکبر رقم 3 تمام برادر قرطه یالیش میکنیم کنی میبینیم اینجا قرطوی ناو باشه ناو میگیریم شروع نار کهنه باشه کهنه میگیریم چون بود 5 دیگه اکا اکبر پارتو اکا جون وای پارتو دیگه میبینیم من پاشکه قرطی ناو باشه قرطی ناو میگیری براش که اونجا همه قرطه یا بار بخیم شدگی خاطر دو بار زیاد نبود من 2 بار زیاد نبود همین یک دمخی گیر مون تمون 2 بار نبود علیکم با سلام اکای شعباز خوش آمدی اکا سلام سوزی اکا میشو اکا جان خودت سوزی تنجی چی گوه؟ نه تمام تمام اکا اکبر ساده اما شیری نه خاطر یا بود ساده اکا اکبر شیری نه ساده برادر رو قرطی ناو پگه میشه و شیروی نر گیر اوقیت بشه پاشکه گیر نه من هم خریب ده هم به هم بود چرا بود پوچالش اکای خورشید بلید قندل اکای خورشید گاب تا نفهم مکا جان توجیکی نت شیری نر بلید هسته اگر بلید هسته گفته اوشی بلید هسته اکا بله چند خیلی بلید 300 روبل 300 روبل روسیه اکا جان ویگیر 1800 روبل برادرای نه 2 بار میبریم شد تمام رفتیم چرا نر یا بار میخونم قرطرم میکشم اکای احمد رقم 1400 اکای بابوجان رقم 674,800 داری اپای مدینه رقم 500 اکای علی خان رقم 2 5100 روبل داری اکای اکبر رقم 3
900 روبل داری اکا. کسی میزنه شیرای نر 1800 روبله او شوا 1800 روبله. رفتیم رقم یک. رقم یک 10. رقم دو. رقم دو 21. رقم سه. رقم سه 21. رقم چهار. رقم چهار 20. رقم پنج. رقم پنج 10. رقم شش. رقم شش 10. رقم هفت. رقم هفت 22. رقم هفت او شواته با 22 1800 روبل داری. رقم هفت. اکای بابا جان او شواته رقم هفت با 22 اکا 1800 داری. شش هفت چهار اکای احمد. اکای خان چند بود؟ دو. سه و پنج اکی بود. شف زنده باشه اکا. اکای اکبر شیری نه رقم پنج اکا اکبر بود. پنج. رقم سه اکا اکبر. اپای مدینه رقم پنج بردار. رقم یک اکی بود. یک چور اکا احمد پفتوره. چور. یک اکی میگره شیرای نه رقم چور یک. رقم یک. اکا اکبر اپای مدینه در رقم پنج پفتور در اومد اکا اکبر. رقم یک شیرای نه رقم یک کسی میگره مهر همون. صد اومد. احمد بگم سه اکبر بگیش. اکای اکبر چند سم خزار 3000 اومد. اکای اپاشکا اومد. اکای احمد 1900 اومد اکای احمد. اومد سومی هم اومد اپاشکا اومد. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. سه چهار پنج شش هفت. آرام شو اکای اکبر شیری نر. اکای بابا جان رقم 6000 روبله داری. اکای علی خان رقم 2 4800 داری. اکای احمد رقم 4 600 روبل داری. اپای مدینه رقم 5 0 اکای اکبر رقم 3 600 روبل داری. کسی میزنه شیرای نر 1800 روبله اوشو 1800 روبله. رفتیم رقم یک. رقم یک 11. رقم دو. رقم دو 21. رقم سه. رقم سه 11. رقم چهار. رقم چهار 31. رقم پنج. رقم پنج 20. رقم شش. رقم شش 20. رقم هفت 12. رقم هفت. رقم 4 شواته با 31800 روبل داری. رقم 4 اکا احمد شواته اکا 1800 داری.
6 7 هفتاد 5 بردار هفتاد که همه 6 7 هفتاد Sonra kiler koyar. چند 5 برداشتگی ما پشکر 2 1 کی بود اکالی خان اکالی خان میگم من پفتور موندن گیرو و چند در کنم اکا احمد سنش پفتور اخلا کچور پفتور رو برادر رقم 1 ایکیا شیروینا رقم 1 رقم 1 ایکیا برادرون می نویسیم برادر عزیز رقم 1 ایکیا شیروینا می نویسیم او دفعه کی بود نگرفته بود برادر رقم 1 کی میگیره شیروینا شیروینا رقم 1 هم می نویسیم برادر عزیز اکا اکبر رقم 1 هم نویسم تا اکا تمام اکا احمد داخل دکا اکا اکبر شیرنا دکا احمد دودم شیرنا رقم 1 رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 یه بار میخونم شیروی نر بود خط گوش میکنیم اکای بابا جان رقم 6 7 5400 داری اپای مدینه رقم 500 اکای احمد رقم 14800 روبل داری اکای اکبر رقم 300 روبل داری اکای علی خان رقم 2 4500 روبل داری اکا کسی میزنه شیروی نر 1800 روبل اوش شود رفتیم رقم 1 رقم 1 22 رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 30 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 21
رقمی 7 22 تا رقمی 7 شیراینا رقمی 3 و شاتا با 3800 روبل داری رقمی 3 اکای اکبر و شاتا 6 7 هفتاد هفتاد اکای احمد 1 4 بود 1 4 اکای اکبر اپاشکا اپای مدینه هفتاد اپاشکا احمد در براری کن زنده باشی اپاشکا ختم زنده باشی احمد رو بگیری 5 اکای اکبر 3 و 5 رقم 2 برادرو رقم 2 موندگی های اکای خم هفتاد نمیسون علی خان گفت موندم گیر کنم همون رقم 2 اکای علی خان دی خولی بود علی خان رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 رفتیم برادرو اکای بابا جان رقم 6 7 4800 داری اکای احمد رقم 1 4 1200 روبل داری اکای اکبر رقم 3 و 5 1500 روبل داری اکای علی خان رقم 2 4200 روبل داری کسی میزنه شیرای نر 1800 روبل اشوا رفتیم رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 31 تا رقم 3 رقم 3 31 تا رقم 4 رقم 4 21 تا رقم 5 رقم 5 10 رقم 6 رقم 6 20 رقم 7 11 شیرای نر بارش اگر رقم 2 با 31 رقم 3 با 31 شیرای نر 900 روبلی کسی نداره مرحمت کسی برادر جیلانی باره داره 7 باره واره بله برادر واره اکا اکبر 5 تا هم گیرم اکا چور اکا احمد واره 5 واره 1 6 برادر رقم 1 6 رقم 1 6 برادر واره میگیریم شیروی نه 900 روبلی خاطرم میکشیم علی خان میگه بارش نمیگیره او اکا علی خان شیر نر وارش دگه رقم 1 6 موندگه رقم 2 3 با 31 زد اکا وارش
رقم 1-6 موند. اگر کسی میدونه مرحمت. و اکا علی خان 2 اختا اکا 2 اختا 1-6 برادرایش که نمیدونه کشم قرطه 2 3 5 7 6 اکا علی خان. رقم 1 اکای احمد رقم 1 گیرم تا اکا جون. برادرها در 6 رقم میکشم. رقم 1 پستوی شیروینه کسی میزنه و شما. رفتیم برادر عزیز 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 تا چرا نرنیم میسته یا بار میخونم. اکا علی خان رقم 2 و 6 3300 روبل داری. اکا اکبر رقم 3 و 5 600 روبل داری. اکا بابا جان رقم 7 3900 روبل داری. اکا احمد رقم 4 300 روبل داری. برادر عزیز کسی میزنه اما سندورا کی کسی میزنه شیروی نر 4800 روبله و شما 4800 روبله. رفتیم رقم 2 رقم 2 10 رقم 2 رقم 3 رقم 3 3 تا کرول. رقم 4 رقم 4 12 رقم 5 رقم 5 21 رقم 6 رقم 6 31 رقم 7 21 رقم 7 شیرای نر رقم 3 و شواته بسته تا کرول ترینکش دیگه چند سو 4800 روبله و شواته اکا اکبر و شواته 6 و 7 اکای بابا جان 2 و 5 اکای علی خان 4 اکای احمد 6 و 7 2 و 5 اکای 4 اکای احمد 1 3 برادر رقم 1 3 اکای اکبر 1 3 اکای اکبر 1 3 موند. اکای اکبر 1 3 1 3 اکای اکبر 1 3 1 3 و شوات اکای اکبر رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 یا بار میخونم شیروی نر قرطرم میکشم. اکای بابا جان رقم 6 7 3300 روبل داری. اکای علی خان رقم 2 و 5 2700 روبل داری. اکای احمد رقم 4 0 0 اکای اکبر رقم 1 3
4800 روبل داری اکا. شیرای هر کسی میزنه 1800 روبل اوشو 1800 روبل. رقم 1 20 رقم 1 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 11 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 12 رقم 7 22 تا رقم 7 رقم 7 او شواته 1800 داری به رقم 7 با 22 اکای بابا جان او شواته 6 7 اکا افتور اکای احمد بشی. اکای احمد گجا شدی اکا نویس اکای احمد پس میدن یک سودان 2 5 2 4 5 هم خیلی پنجه که بود علی خان. علی خان چند بود 5 خولی بود علی خان بود. 2 5 1 و 4 برادر 1 و 4 ای 4 برادر خولی. اکای محمد علی چینه رقم 1 خوله اکای محمد علی رقم 4 موندگه تمام اکای محمد علی سوما پرت کن رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 محمد علی 300 اومد یا بار میخونم برادر اکای بابا جان رقم 6 7 4500 داری اکای علی خان رقم 2 5 2100 روبل داری اکای اکبر رقم 1 3 4200 روبل داری اکای محمد علی رقم 4 9 9 برادر عزیز کسی میزنه شروع 1800 روبل دیگه اوشم رقم 1 22 تا رقم 1 رقم 2 رقم 2 3 تا توز رقم 3 3 تا توز ترینکش برادر عزیز رقم 2 شواته 1800 داری کیا رقم دو. اوکی علی خان. اکا علی خان شواته رقم داینوی مدت پدرکه اکا علی خان رقم 2 با 3 تا توز 1800 داری یا رقم داینوی پدرکه ششاف اکای بابا جون هفتور اکا علی خان اکای محمد علی نویس اکای اکبر شینر نویس هفتور کی موند کی محمد علی. اکای محمد علی پافتور یکا
برادر رقمی چند بود؟ 4. رقم 4 شیروی نره اون کس میگیرم. رقم 4. بگی علی خان رقم 1 هم بگی. برای چه رقمش پدرکه شد. چهار گرفتن اکای فریدون خوش آمد یکا 4 گرفتن. یک 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 یا برمه خانم برادر اکای بابا جان رقم 6 7 3900 داری. اکای علی خان رقم 2 5 4 3300 روبل داری. اکای اکبر رقم 1 3 3600 روبل داری. اکای کسی میزنه شیرای نر 1800 روبل اوشو 1800 روبل. رقم 1 21 تا رقم 1. رقم 2 رقم 2 20. رقم 3 رقم 3 20. رقم 4 رقم 4 22. رقم 5 رقم 5 21. رقم 6 رقم 6 10. رقم 7 11. رقم 7 شیرای نه رقم 4 رو شواته با 22 1800 داری. رقم 4 اکا علی خان رو شواته اکا 1800 دیگه داری. شش هفت اکایی بو جون هفتور اکا اکا هفتور اکا اکا همه هفتور کرد. نتا بود رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 یا برمه خانم شروع نه قطعه مکشون. اکای بابا جان رقم 6 7 3300 داری. اکای اکبر رقم 1 3 3000 روبله داری. اکای علی خان رقم 2 4 5 4200 روبله داری. اکای کسی میزنه شیروی نه 1800 روبله اوش شوه 1800 روبله. رقم 1 رقم 1 21. رقم 2 رقم 2 22. رقم 3 رقم 3 10. رقم 4 رقم 4 12. رقم 5 10. رقم 5 رقم 6 21. رقم 6 رقم 7 رقم 7 3 تا 10. رقم 7 او شاته 3 تا 10 ترینکه 1800 داری. رقم 7
اکای بابا جان او شوتا 1800 داری اکا پفتور اکای بابا جان پفتور اکای علی خان پفتور اکای اکبر زنده باشه اکای بابا جان رفتیم 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 یا بار میخونم شروع نه کارتر هم میکشم اکای بابا جان رقم 6 7 4500 داری اکای اکبر رقم 1 3 2400 داری اکای علی خان رقم 2 4 5 3300 روبل داری برادر عزیز کسی میزنه 1800 دیگه اوش باشه رقم 1 11 تا رقم 1 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 12 رقم 5 رقم 5 10 رقم 6 رقم 6 باز 3 تا 10 رقم 7 21 رقم 7 رقم 6 او شوتا باز 3 تا 10 1800 داری که اکای بابا جان اوش چای یا بولگش کری نه برادرای پفتور می نویسیم بابا جان پفتور علی خان پفتور اکبر پفتور همه پفتور ششم بابا جونه رفتیم برادرها 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 یا بار میخونم برادر قرطر هم میکشم اکای بابا جان رقم 6 7 5700 داری اکای اکبر رقم 1 3 1800 روبل داری اکای علی خان رقم 2 4 5 2400 داری اکای کسی میزنه شروع نر 1800 روبل دیگه اوش شود رفتیم رقم 1 10 20 رقم 1 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 22 رقم 5 رقم 5 12 رقم 6 رقم 6 باز 3 تا 10 رقم 7 رقم 7 11 رقم 6 باز شود تاکه 3 تا 10 کتی 1800 داری
رفتیم برادر عزیز. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. 2 3 4 5 6 7. یه بار میخونم. اکای بابا جان رقم 67 6900 داری. اکای علی خان رقم 245 1500 داری. اکای اکبر رقم 13 1200 داری. اکا کسی میزنه شیرای نر 1800 روبله اوش شود. رقم 1 رفتیم. رقم 1 11. رقم 2 رقم 2 31 تا. رقم 3 رقم 3 21. رقم 4 رقم 4 10. رقم 5 رقم 5 10. رقم 6 رقم 6 11. رقم 7 22. رقم 7 شیرای نر شوه. رقم 2 با 31800 داره. رقم 2 یا علی خان اکا علی خان اوش شوه. تا اکا علی خان 1800 داری. اکا اکبر پست. بنویسیم برادرها. اکا علی خان اکای اکبر شیری نه. اکا اکبر شیری نه. بازی خنک نشوه. شیری نه. فرهاد یک فرهاد رقم 1 3 6 7 1 3. اکا علی خان نویس. اکا علی خان اکا علی خان شیری نر پافتوری. اکا علی خان نویس شیری نر. برادر اگر اکا علی خان نگیره شیری نر رقم هم میتیم. پافتور اکا علی خان 2 4 5 بود. رفتیم برادر عزیز. اکای محمد شیری نر تو خط برادر هم پافتور رفته سن شیری نر خولیک شد. بنویسیم. فرهاد bunu part ne? اکای فرهاد پارت سمت. اکای فرهاد والیبیوم کی بود؟ چه؟ Man nemiyor. Atı vurma. اکای محمد 1500 اومد. اکای فرهاد 600 اومد. اومد اکا اومد. سمود اومد. تمام اکای غالب سم اختم اومد. اکا 1500 اکای غالب شو اومد. اکای فرهاد رقم 600 اومد. چند سم اکای سفر علی خوش اومدی. اکا 300 روبل. اکا رفتیم. 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7. اومد اکای محمد شیری نر اومد. 1500 اومد. رفتیم برادر. اکای بابا جان رقم 67 6300 داری. اکای فرهاد رقم 1300. اکای علی خان رقم 245 2400 دیگه دوری. اکا کسی ای کن شیر نر اک خوندم. کسی میزنه شیرای نر 1800 روبله اوش شوه.
ای دفعه اکجان میتیم چه چورا رقم یک رقم یک 22 رقم دو رقم دو 22 رقم سه رقم سه 11 رقم چهار 10 رقم چهار رقم 5 10 رقم 5 رقم 6 21 رقم 6 رقم 7 10 رقم 7 شروع نر باره شد رقم 1 با 22 رقم 2 با 22 شروع نر 900 روبلی کسی میدرم مرحمت چند چند؟ 1 2 برادر عزیز هسته باره بودم باره میدرم آدگی هسته رقم 3 4 5 6 7 7 باره که بودم اکای فرهاد نویس اکای فرهاد شیر نر باره میدره یکا 5 باره اکای محمد شیر نر 1 ملیدیس و شیر نر اگر برادران ندرویند 5 باره اکای محمد 5 باره خودش اکای باید درومه 3 اکای باید فرهاد 4 و 6 اکای محمد 4 و 6 اکای محمد 4 و 6 اکا کدومش نمیدروی 4 باره برادر رقم 6 شروع نه رقم 6 موندگی هم کس هسته رقم 6 شروع نه رقم 6 اگه قرطه را کشی اکا اکبر رفیر دستی اکا رقم 6 میگیری برده رقم 6 هسته برادر یگان بودم تمام برادر رو در 6 نفر میکشم کسی میزنه اوش شما رقم 6 پستوی شیروینه رفتی فرهاد بگو پارت نمیستم اکای فرهاد پارت و 900 اکای فرهاد اکا اکبر رقم 6 هم میگیری اکا اکبر رقم 6 900 روبلی اومد اکا بله اکا واره کشید تا برادرم اگر نگیرن داخل پول میتیم پول تا وزبران میکنیم اگر نه او اکای اکبر رقم 6 رفتی 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز جبور میخونم رقم 6 اکای اکبر درومد رفتیم برادر عزیز دو رقم برک رفته شد اکای فرهاد رقم 1300 اکای علی خان رقم 2 5500 داری اکای بابا جان رقم 7 5400 داری اکای محمد رقم 4 600 روبل داری اکای اکبر رقم 6 300 روبل داری اکا کسی میزنه شیروی نر 5400 روبل او شما 5400 اکای علی خان میریم کسی میزنه 5400 او شما رقم 1 20 رقم 1
رقم 2. رقم 2 10. رقم 3. رقم 3 10. رقم 4. رقم 4 21. رقم 5. رقم 5 21. رقم 6. رقم 6 21. رقم 7. 23 تا رقم 7. رقم 7 اکه ای بابا جان. اکای بابا جان او شما تا رقم 7 با 23 5400 داری اکا. چور پفتور بعد برادرم مینویسیم بعد برای کسی لبوی رقم نویسه اخچاد 6 7 4 اکای محمد 2 6 اکای علی خان 2 5 علی خان 5 اکای عزیز 5 اکای عزیز 3 و 1 علی خان 1 اکای اکبر 3 موند اکای علی خان شیرین رقم 2 5 2 3 میگیری اکا علی خان 2 3 اکا جون 2 3 علی خان اکبر چنده؟ 1 اکای بابا جون او شوتا وارا شیرین اکای عزیز 900 روبل عزیز 300. عزیز چند؟ اومد اکای عزیز سومود اومد اکا 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 اکای سفرالی شیرین رفیر تا پیش که اکا 1 2 3 اکی میکای گرفتن شیرین یا بار میخونم برادر خاطرم میکشم گرم میشه. اکای بابا جان رقم 6 7 10200 داری اکای محمد رقم 4 300 روبل داری اکای عزیز رقم 5 600 روبل داری اکای اکبر رقم 1 0 0 اکای علی خان رقم 2 3 900 روبل داری برادر عزیز کسی زنش شیرای نر 1800 روبل اش شوا رقم 1 21 تا رقم 1 3 رقم 3 12 رقم 4 رقم 4 21 رقم 5 رقم 5 20 رقم 6 10 رقم 6 رقم 7 رقم 7 20 شیروی نر با وارش دگه شیروی نر با 21 رقم 4 با 21 رقم 2 با 21 رقم 1 با 21 اینجا با برادر وارش دگه رقم 1 2 4 1 2 4 شیروی نر وارش دگه 7 واره 7 واره 7 واره اکایی بابا جون 3 5 6 3 5 6 واره دا کی میدره شیروی نر 900 روبلی 3 5 6 بابا جون 3 5 6 شیروی نر 3 5 6 شیروی نر 3 5 6 6 اکای خان 3 5 برادر 3 5 کی میگیرم 5 اکای عزیز 6 اکای خان 5 اکای عزیز 3 اکای اکبر شیرین رقم 3 اکای اکبر اکای اکبر رقم 3 سوم ندارم اکای خان سوم دارم اکای خان 900 روبل داری اکای جان سوم داری
900 روبل داری اکا علی خان شیری نه. او رقم 3 اکا اکبر. سه رقم ورکرم. آمد اکا. تمام اکا علی خان. رفتیم برادرو. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. 2 3 4 5 6 7. برادر عزیز یه بار میخون. گازان اکای بوبو. گازان شیری نر. اکای محمد رقم 4 300 روبل داری. اکای اکبر رقم 1 3. دوش پول اکای اکبر. نه دو رقم. در خوش برادر. اکای اکبر رقم 1 3 900 میپرتوی. اکای علی خان رقم 2 6 0 0. اکای بوبو جان رقم 7 9300 داری. اکای عزیز رقم 5 600 روبل داری اکا. کسی میزنه شیروی نر چند سو؟ سه رقم کسی میزنه شیروی نر 4800 روبل. او شود 3 رقم وارده بود. رفتیم رقم 1. رقم 1 10. رقم 2 20. رقم 2. رقم 3. رقم 3 21. رقم 4. رقم 4 22. رقم 5. رقم 5 21. رقم 6. رقم 6 20. رقم 7 12. شیرای نه رقم 4 رو شاته با 22 4800 داری. رقم 4 اکیه اکای محمد او شاته شیرای نه 4800 داری. او شا بله 5 اکای عزیز 6 7 اکای وای 6 7 اکای بابا جون 5 اکای وای 6 7 5 اکای بابا 5 اکای عزیز 4 اکای محمد 2 3 اکای علی خان تمام اکای محمد. رقم 1 برادر رقم 1 اکای اکبر رقم 1 اکای اکبر شیری نه رقم 1 اکای عزیز 1 5 اکای عزیز رحمان 1500 اکای دفعه میده. او این پلی بارا اکبر 900 اومد 00 رفتیم برادر عزیز. عزیز رقم 1 عزیز یکم بری 1 5 اکای عزیز اشتباه بله برادر همین وقتی یادگارتون که رفت شیروی نر همین مردک چی داره سلو و داره شیروی نر برادر رو بسال بودم همین خیلی شیروی نر رو
هر خودم هر خ بسورش نمیته او نه که مکای محمد جان شعر نر در کامنتر گپای و خلنان شعر نر کامنتر محکم میکننده این وقت کدام دینا پول نداره افراد رو رفتیم برادر عزیز یا برگه میبرم شعر نر میریم رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 زیغ نشوکه اکبر شعری نه اوی میبینی که زدی واری هستند 50,000 گرفتی رفتی اکای بار رقم ندارم آه اکای بار رقم ندارم اکای اکبر رقم نداره رفتیم برادر عزیز اکای عزیز رقم 5100 اکای بوبوجون رقم 8700 داری اکای محمد رقم 4300 داری اکای کی اکای علی خان رقم 2900 روبل داری برادر عزیز کسی میزنه شیروی نر 1800 روبل اش شوه رقم 1 رقم 1 31 رقم 2 رقم 2 11 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 21 رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 20 رقم 7 10 رقم 1 شیرای نه رقم 1 و شاته به 31800 داری اکای اکبر کو رقم 1 اکیه رقم 1 اکای عزیزی اکا از جان و شاته رقم 1 و 31800 داری میگم بود دو مورد بیا هزار رو میزنه 10,000 زنه میگه ده هزاری ماشین الیو الیو 76 الیو او گاو زنه چخالی خیر خیر شد چند میشه 2 تا 5400 9800 او خیر ها اکای بابو جانی نه اکای توز میبینم توری باشه میپرتیم در شیر نه صده اما تمام اکا پرتم اکای بابو جانی ها بولگه بشه ده صدر بول میگه خطوش دیگه صد رو بود ده صدر بول میگه این میگه خطوی سوکه دیگه ها میگه اوشتون شبای میگه این یکی میگه اکای بابو جانی سوک میکنیم باشه اکا جان سمت میره و شیر نه ده صدر بول اکا نه تو بول میشی نه مو اکا یعنی چه باره یعنی آخی اکای بوجون اگه دارم صد و شای باشه صد پاک رو بود میگه اسمو کی اکای بابو جان اکای بوجون باره درو ملگه همه رقم یه دورا صد رو بوده با نه 300 مونده 4 اکای یه محمد رقم دو رقم دیگه گیری 8700 مونده اکای عزیز رقم 1 اکای عزیز رقم اکای علی خان اکای عزیز 1 5 علی خانم گیری اکای علی خان چنده 2 3 2 3 6 و 7 برادر اکای اکبر 6 و 7 گیرم تا اکای علی خان اکای اکبر 6 و 7 گیرم تا 6 7 اکای بوجون گیری کی؟ کیه؟ بابو جان 6 و 7 پست میگه نه هست
برادر رقم 6 7 میگیریم بازی را سر میکنیم. اکا اکبر گیرم تا از خود. اکا اکبر شینر یا بازی گرم که 6 7 اکا اکبر نویسم تا اکا. اکا اکبر نویسم تا شیرینه. اکا اکبر هستی پیر داکا. اگر جیبم شما شو وقت باید نشون باید سرد شما. برادر عزیز اگر ژلنی تاموش شیروینر 500 روبله سرتیم نگوشم. اگر کدام خوشمنده دست شیخ برد و راکو 500 روبله میزنیم اگر کسی ژلن داره. نشو برادر دوای 500 روبله سر میدیم. همه روزی شیروینر نویسه کسی روزی نیست 300 روبله میزنیم فرق نداره. اکا اکبر چی میگی 500 دا؟ اکا 7 رقم پر شو شیرینر. اکای وای اکای محمد 7 رقم پر شو شیرینر 500 میگیرم. اگر 7 رقم پر نشو شیرینر 400 میگیریم. نه برادر بینه مقصد ژلن تونه بینه اگر نباشه با 300 روبله سر میتیم. رقمش 7 موندگه 300 روبله داد. تمام اکا 300. اکا اکبر شیرینر بازی گرم میکنیم. رقمش 7 موند اکا. برادر رقم 6 7 موندگه 6 7 میکنیم بازی را سر میکنیم. اوخی ژلن ایش که 500 روبله نداره. اکای محمد شیرینر یک خود داری اکای اکبر داره تموم. برادر 300 روبله میزنه میگم. شیرینر رقم 6 7 6 7 اکای عزیزم 500. اوکی جا بوزینگا. اکای همون کی اکای علی خان روز شما که اکای همون اکای علی خان روز شما همون دارش میره اکای اکبر همون بازی اکای علی خان بود. اکا علی خان شیرینر روزی اکا جون. اکای عزیزم هو میگا 500 میزنه میگا. 500 اکای اکبر 500 شیرینر میزنه. اکا علی خان شیرینر نویس روزی باشه اکا جون 500 روبله سرتیم. برادر 500 روبله رفتسته اکا علی خان شیرینر ایفیر دسته اکا جون. ولی اکای علی خان همه 500 بله ایلون برای همه بازی شما بوده سری قطعا میگه 500 روبل همه روزی میگه 3000 بگیرش میگه همه کسی 500 روبل زنید تمام روزی برادر اکای ویم روزی شد. اکا اکبر میگیری 6 هفته اکا اکبر شیرینر رقم 6 7 موند اکا جون 500 روبله میگیری اکا. اکا اکبر شیرینر نویس. علیکم با سلام اکای نسیم خوش آمدی اکا. 6 7 اکا اکبر شیرینر 6 7 میگیری اکا.
اکا اکبر او بگی خان تمام اکا اکبر شیر نر زنده باشی اکا اکا اکبر هم خودت بازی بس میکنی شیر نر همه دیگه اتکاز میکنن میدونن که صاحب کانال میرد و دیگه هم اتکاز میکنن کارولی کانال علی میفتن خان ابو صدر روبلی اکا کی اکا علی خان 100 روبل دیگه پاتو اکا جون نه اکای محمد شیر نه توگری نمیگیره اکا جون 3000 روبل بگیری شای اگر 6 تا کارتا پر شود 400 روبل میگیرم اکا اگر 7 تا کارتا پر شود 500 اکا برادر 3000 هم پلی کلان بچه برادر حسابی که 3000 هم حسابی که واره زده است شیروینر فقط واره رفته سه حساب میشود اکای نسیم تیار شود اکا جون 500 روبل رفته سه شیرینر رقم خود شد میدروی کی سوما درفت شه کی اکبر کی اکبر میپاد تموم با کی سوما درا کای خان چانس مالی صدر روبلی پاتو بود تمام. رفتیم برادر رو قطرم میکشیم رفتیم برادر رو 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 رفتیم برادر عزیز یه برمه خونو قطرم میکشم برادر برمه خانم اکای محمد رقم 4 2800 داری اکای عزیز رقم 1 5 800 روبل داری اکای علی خان رقم 2 3 100 روبل میپرد 6 7 1000 روبل میپرد اکا کسی میزنه شیروی نر 3000 روبل اوش شود 3000 روبل اکا علی خان همجا در کسی میزنه 3000 روبل اوش شود شیروی نر رفتیم رقم 1 رقم 1 21 تا رقم 2 رقم 2 20 تا رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 10 رقم 6 رقم 6 21 رقم 7 22 تا رقم 7 رقم فکر اکا اکبر روش شود تا شیر نه رقم 7 با 22 3000 روبل دور یک روش شود تا برادرم می نویسیم رقم های پافتور 500 ها 4 پافتور اکای نسیم تو خط کشی نرم پاس کرن سرازه در خودت می نویسیم اکا 5 4 کی علی خان هم پافتو رو بکنم شما اکای اکبر پافتوری اکای اکبر اکای محمد پافتور اکای اکبر شیری نر نویس علی خان چند بوده که علی خان علی خان رقم چنده دوسته پافتور اکای اکبر 2 دوسته علی خان 2 3 یگای که کی عزیز رقم 5 کی بکی عزیز رقم چند بوده که عزیز 1 5 یک پنج تموم رقم 1 برادرو اکای اکبر سوز خوبی رقم 1 کی میگیره شیروی نه رقم 1 500 روبلی 1 5 تمام اکای عزیز رقم 1 برادرو 500 روبله هسته اون کاست رقم 1 رقم 1 برادرو رقم 1 کی میگیره
Акай Насим Шернар рақами 2 акай ваймун павтор дурумадаги ака. бародаро я заход кашум дасте кас эда шашкас ама акай хана занзан ҳава баком вестай тамом дар 6 нафар мекашум шерои нар акай Насим рақами 1 тамом акай Насим рақами 1 рафтем бародаро 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 я бор мехонум шерои нар акай Муҳаммад рақами 4 2300 дорӣ акай Азиз рақами 5 300 дорӣ акай Акбар рақами 6 7 1000 рубл дорӣ акай Алихан рақами 230 дорем акай Насим 500 рубл парту акай Насим рақами 1 акай Насим 500 мепарту яка рафтем шерои нар рақами 1 рақами 1 21 рақами 1 рақами 2 рақами 2 11 рақами 3 рақами 3 20 рақами 4 рақами 4 20 рақами 5 20 рақами 5 рақами 6 21 рақами 6 рақами 7 12 рақами 1 7 бародаро вараш дага рақами 1 ба 21 рақами 6 ба 21 шерои нар вара кардага хушмандо марҳамат 1500 рубли мешавад 1500 каси медоя марҳамат якним 1000 рубли каси медоя марҳамат бародаро вари якним 1000 рубли аста ҳам кас медоя ду вара акай ду аки буд акай Алихан ду 5 акай Азиз акай Муҳаммад душта акай Алихан дуромадага шер нар то пас нагӯ наметоне гирифта рақами 3 шагир акай Алихан 4 акай Муҳаммад 3 و 7 монд бародаро 3 و 7 акай Азиз 5 3 و 7 бародаро 3 و 7 ки мегира шерои нар пул дами варая шерои нар рақами 3 و 7 монд рақами 3 و 7 3 و 7 ишка бикаш рафтем бародаро дар 1 2 4 5 6 та мекашем 3 و 7 пустоя шерои нар рафтем як ҳафт не
وارد اکای محمد یک وارد شیرینار یک شش وارد شیرینار برادرو کسی میره رفتن را شیروی نه سراز و نویسه که میریم یا دیگری ممکتی خاطر موجه یا جایی کرم میکشم دوازاری دو مادر را دو برادرمو را یک دو چهار پنج شش و هفت شش یک دو چهار پنج شش رفتیم یک دو چهار پنج شش یک دو چهار پنج شش یک دو چهار پنج شش یک دو سه چهار پنج شش تا برادر عزیز رفتیم برادر عزیز یک بار میخونم اکای نسیم رقم یک 500 روبل داری اکای اکبر رقم 6000 روبل داری اکای علی خان رقم 200 اکای عزیز رقم 500 اکای محمد رقم 4800 روبل داری برادر عزیز کسی میزنه ششی نداشت. کسی میزنه شیروی نه چند سو؟ ششینیم هزار کسی میزنه ششینیم هزار روبله اش بدن شو ششینیم هزار روبله رفتیم رقم یک رقم یک 21 رقم دو رقم دو 10 رقم 4 رقم 4 31 رقم 5 رقم 5 10 رقم 6 20 رقم 6 شیرای نه رقم 4 رو شواته و 31 6 چند 6500 روبله او شواته اکای اکای محمد او شواته نسیم رقم 1 2000 باید این نویسه 2000 محمد در خان نویسه من نویسیم شیرای نر یک نسیم 2 6 علی خان 3 4 5 7 یک اکای نسیم 2 6 اکای علی خان 4 اکای محمد 3 5 7 برادرها 3 5 7 3 5 7 اکا اکبر نویس اکا اکبر شیرینر 5 6 اکا اکبر 5 7 3 موندگی 5 3 5 7 موندگی اکا 5 3 اکای اکبر برادرها 7 پوستوی شیرینر اون کس نداره 7 پوستوی در 5 نفر در 6 نفر میکشید رفتیم برادرها 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 3 تا برادرها اینجا میسه بوده هفته یک بار میخوام
اکا علی خان رقم 2 و 6 گریف اکا علی خان. اکا علی خان همیجا ده. اکا علی خان همیجا ده. رفتیم برادر عزیز یه بار میخونم. اکای نسیم رقم 1. رقم 1 00. اکای علی خان رقم 2 و 6 1000 روبل داری. اکای محمد رقم 4 4800 روبل داری. اکای اکبر رقم 5300. برادر عزیز کسی میزنه رو چی 2600 روبله کسی میزنه او شود 2600 روبله. رفتیم رقم 1. رقم 1 11. رقم 2. رقم 2 21. رقم 3. رقم 3 21. رقم 4. رقم 4 21. رقم 5. رقم 5 20. رقم 6 20. رقم 6 شیرای نر بارش لگای بو. رقم 2 با 21. رقم 2 با 21. رقم 3 با 21. رقم 4 با 21 شیرای نر بارش لگای کسی میدره مار همه 1300 روبلی. رقم 1 5 6 تا اکای نسیم رقم 1 5 6 تا برادرها هسته گونودم 5 6 تا رقموی که شیف برادرها رقم 1 اکای نسیم 1300 همون کس نیسته برادرها در 4 نفر میکشون. اکای نسیم درستون. اکای نسیم پارتو چانس نداره وقشه نداره. 1300 اکای نسیم 1300 روبلی. اکای نسیم اومد 1300. رفتیم برادرها 1 2 3 خاطر چه کنم بودیم. رفتیم 1 2 3 4 1 2 3 4 2 3 4 1 2 3 4 5 6 7 8 9 تا اینجا مثل محمد رفتیم برادر عزیز یه بار میخونم. اکا علی خان رقمی 2000 روبل داری. اکا اکبر رقمی 300. اکا محمد رقم 4 4800 داری. اکا نسیم رقمی 1 00. برادر عزیز کسی میزنه سه کس باره کرده. کسی میزنه شیرای نر 3500 روبله او شوا. کسی میزنه 3500 روبله او شوا. 3 رقم وارده بود 3500 روبله کسی میزنه او شوا. رفتیم رقم 1. رقم 1 20. رقم 2. رقم 2 11.
رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 21 رقم 4 رو شوته با 21 3500 گفتم 3500 دور یکی محمد و شوته بنویسیم چرا نه رقم های بعد برای کسی لبوی رقم گیرم بتونم بنویسیم رقم های 500 تمام از 1500 اکای خانتی 2 اکای نسیم 4 اکای محمد 7 اکای اکبر 1 3 5 6 7 2 6 اکای خان 2 گرفتن شیرنر 3 5 6 7 1 موند اکای خان شیرنر 3 و 6 برادر 5000 میزدگی هست قطعی اکای اکبر کتی 1 6 7 برادر موند 1 6 7 اکای اوخه اکای اکبر گفته سشیر نه اکای نسیم از اومد اکای ابو شیرینر کنس او 300 روبل اکا جان او 500 روبلی رفته سشیر نه رقم 1 6 7 خولیه کی اومد؟ نسیم اومد. اکای نسیم اومد 1000 روبلی اومد برادرم بنویسیم رقم 1 6 7 1 6 7 اکا ابو مدروی رقم 1 6 7 یگون 500 روبلی اکا برادرها بازی اخنق نمیکنیم شیروی نر برادرها در 4 نفر میکشم شیروی نر تمام برادرها میکشم در 4 رقم 2 3 4 5 اکا علی خان در کجا کار میکنی شیر نه 2000 کار 40000 کار میکنی اکا مثل اگه جمعه هم رای موقع جو 2 3 4 5 6 2 3 4 5 6 کی گرفت برادر رقم 6 کی گرفت 6 2 3 4 5 6 2 3 4 5 6 علی خان آنجا. علی خان دوش شد. 36 محمد یاد نسیم. رقم 5 برادرها کی گرفت اگر رقم 5 رقم 5 زنت شیروی نر پوستای بودای رقم 5 همون کس نگرفت شیروی نر 2 3 4 6 2 3 4 6 تمام اکل خان 3 و 6 اخته اکا رفتیم 2 3 4 6 2 3 4 6 2 3
4 6 1 2 3 4 5 6 7 8 9 10 анамы така акай акбар шеринара анамы така акай насим рақами 2 500 рубл дорӣ акай муҳаммад рақами 4 6300 рубл дорӣ акай алихан рақами 3 و 6 1500 рубл дорӣ ака короче 1500 буд не 500 будам короче чанд мешад 2000 бародаро каси мезана 1700 рубле ош шава 1700 рубле шерои на 300 рубл мегирам каси мезана 1700 рубле ош шава рафтем рақами 2 рақами 2 20 рақами 3 рақами 3 22 рақами 4 рақами 4 20 рақами 6 10 акай алихан ош шавата бародарои азиз менависем пас бародаро бози 300 рубла сар метем шерои на 300 мезадагиҳо дастошона бардоран шерои на 300 мезанем ҳафтор акай насим рақами 2 менависем шерои на рақамҳои пафтора менависем 6 4 акай ва 6 7 пафтор акай алихан чанд буд чи акай 3 و 6 3 و 6 акай алихан акай абу шерна дар рақамаш пафтор дуромадага шерна рақами 157 157 акай абу چهار و 5 یک هفت اکای ابو یک هفت موند اکای ابو یک هفت اکای ابو شیر نه رقم یک هفت موند اکای ابو یک هفت موند اکا میگیری الو عظمت میبره اکای ابو کازون اکای ابو یک هفته میگیری گفتم چو اکا 100% اکا چو زیغ نشم اکای روز بایدی پگه میبری همین اکای ابو کنه اکای اکبره اکای نسیم میگه ابو 4000 میزنه اکای نسیم میگه ابو 4000 میزنه میگه اکا اکای نسیم میگه اکا قطعی اکای اکبر میگه 4000 میزنه میگه میزنه اکا تمام درو اکا برنامه ابو میبره برنامه عظمت میبره اکای ابو شیرینه برای سودی هم اونه نگاه 3000 اومد اکای ابو اوتینا همین ابو بوده محمد هم. خان هزار میدونی 450 یک هفت تمام برادرو این هم دست همه کشم شیروی نه
اکای الخان روزی 3000 مونده. کی میگه گوش بر تو ما اکای محمد اکای اکبر 45 50 لوبوی خبوزی میکنه اکای نسیم خطی اکای اکبر نویس رقمتون شروع ند بعد یم دست به هر دو میکشم شروع ند یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت سه چهار پنج شش هفت اومد اکای ابو افیر تا پیش که اکا جان اومد از 3000 روبله اومد اکای ابو اکای نسیم رقم 200 روبل داری اکای محمد رقم 4 5 5700 روبل داری اکای علی خان رقم 3 و 6 2600 داری اکای ابو رقم 1 7 2400 روبله داری اکا کسی میزنه شیرای نر 1800 اش شوا اکای نسیم جون 4000 تمام اکا رفتیم رقم 1 تمام اکای نسیم 20 رقم 1 رقم 2 رقم 2 23 تا رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 21 رقم 5 رقم 5 31 رقم 6 21 رقم 6 رقم 7 20 رقم 7 چرا نه رقم 5 رو شواته با 31800 داری رقم 5 رقم 5 محمد. اکای محمد رو شواته او شواته اکا اما پافتور اکای محمد پافتور اکای نسیم پافتور نسیم خطی می‌بوسه. برادر عزیز شما روزه 1 مینوت چرای نر 1 دست قطعی می اکای نسیم و اکای اکبر 4000 میزدن 1 دست کشم شما شروع نه شما روزه روز باشه رو بینه 1 مینوت همی 1 دست میکشم هرشد تموم تمام اکای محمد 2 اکای نسیم اکای اکبر شنر نویس رقم تا اکا 1 بار بله برادر 1 دست میکشم شروع نه وای میکنم بار 6 اکای اکبر اکای نسیم پاسیم رفتیم برادر عزیز نسیم دیگر چسته اکای باز کنم اکبر میکنم 2 6 2 6 2 6 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 تا این اینجا میسه شروع نر یا بار میخونم شروع نر اکای نسیم رقم 2 200 روبل داری اکای اکبر رقم 6 4000 روبل میپرتی اکای نسیم اکای اکبر رقم 6 4000 روبل میپرتی اکا کسی میزنه شروع نر 7500 روبل اوش شوا 7500 روبل اوش شوا میریم برادر رقم 2 رقم 2 20
رقم 6 رقم 6 21 رقم 6 کی بود اکا یک بار او شواتا 7,500 روبله دور یکا 7,500 روبله دور یکا شیرای نر رقم 300 روبله سر میتیم شیرای نر می نویسیم 54 اکای محمد 54 اکای محمد بله برادران بازی 300 او شود 6 اکای ابو 6 اکای ابو رقم 1 2 3 1 2 3 اکای محمد بودی فقیرانه زرده میگه کی میگه بوز فقیرانه زرده اکای نسیم رقم 2 اکای علی خان رقم 2 1 3 موند اکای علی خان 1 3 اکای علی خان تمام اکای علی خان شیرینر پافتور موندن میگیرم اکا جون رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 تقدیر در باشه رقم 1 هم میزنه 10 هم میزنه 4 هم باشه میزنه 3 هم باشه میزنه شیرو اینا همین گپ در تقدیر نصیب های برادرو اکا یک بار روش شوتا رفتیم برادر عزیز اکای محمد رقم 54 6900 داری اکای ابو رقم 6 7800 داری اکای نسیم رقم 2 100 روبل میپرتوی اکای علی خان رقم 1 3 200 2000 روبل داری کسی میزنه شیروی نر 1800 روبل اشو رفتیم رقم 1 12 رقم 1 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 21 رقم 4 10 رقم 4 رقم 5 رقم 5 11 رقم 6 10 رقم 6 رقم 7 رقم 7 22 تا رقم 7 و شواته با 22 1800 داری اکا ابو شواته رقم 7 با 22 1800 داری اکا ابو پنج چور اکایی محمد پافتور اکا علی خان پافتور تمام اکای اکبر شیرنر هوی میکن تا پافتور اکای نسیم شش و هفت دو یک سه پنج چور همه پافتور های تو رفتیم برادر سموی همه پافتوری رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7
یک بار میخونم شیرای نر. یک بار میخونم برادر قرطرم میکشم. اکا علی خانم سرش وایران شد 5000 بیگاه میگم میزنی. اکای محمد رقم 54 6300 داری. اکا علی خان رقم 13400 داری. اکا ابو رقم 67 3000 روبله داری. اکای نسیم رقم 200. کسی میزنه شیرای نر 1800 روبله اش شوه. رقم 1 رقم 1 10 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 12 رقم 6 21 رقم 6 رقم 7 رقم 7 21 شیرای نر بارش دیگه 900 روبلی کسی میدره مرحمت. رقم 7 با 21 رقم 6 با 21 شیرای نر کسی میدره مرحمت 900 روبلی. رقم چند؟ 4 باره این رقم چند شد؟ 6 و 7 یا الله. 4 باره 2 پاست 1 2 3 5 1 2 3 5 شیرای نر کی میدره؟ تمام اکای نسیم گاب نیست اکا جون دیر ترک درو شیر نر 1 3 5 شیرای نر 5 اکای علی خان باره 1 2 3 شیرای نر اکا ابو میدره یکون رقم ده رقم که دارم دیگه. رقمش ندارم دیگه رقم خوشه. 3 و 5 اکای اکبر 3 و 2 1 موندگه اکا 3 2 1 اکای اکبر شیری نر 1 2 3 موندگه 1 2 3 هست شکی این بوزیگه خیش معلومه بگم دیرتر میگم ها رقم 6 و 7 2 تا کسیم نداره شیر کی؟ تمام دارم رفتیم برادر عزیز قرطرم بکشیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 شیرای نر یک بار میخونم قرطرم میکشم اکا ابو رقم 6 7 3000 روبله داری. اکای محمد رقم 4 5400 داری. اکای علی خان رقم 5 500 روبل داری. اکای اکبر رقم 1 2 3 800 روبل داری. اکا کسی میزنه شیرای نر 5400 روبله اوشا 5400 روبله رقم 1 رفتیم 20 رقم 1 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 21 تا رقم 4 رقم 4 11 رقم 5 رقم 5 22 رقم 6 رقم 6 20
رقم 7 رقم 7 22 شیرای نر با باره شد رقم 7 با 22 رقم 5 با 22 شیرای نر باره کرده کسی میدونه چه شانسی بشه تو چه 2700 روبلی کسی میدونه شیرای نر مرحمت خسته اون کس برادر 2700 روبلی باره که اون کس میدونه شیرای نر پل ده همی باره قطعی هر اکای اکبر اکای محمد نمیره 2700 سمی اکای علی خان رقم که اوکی ابو نمود رفتی شش اکای اکبر شش اکای اکبر رقم 1 2 3 4 5 ای مهر تمام اکای علی خان 1 2 3 4 که نمیداره شیروی نر دسته رقم کشم کی اوکی محمد دو درو بیا رقم بگو اکای محمد یه رقم دا میداره شیری نر نداره داد 3 رقم میکشم شیری نر لازم تازه. آی. 2700 برادران رفتیم اکای چند سمای 2700 2700 روبلی اکای محمد 2700 روبلی برادر این پل ده همی واره اصلا اونو شیروی نار چور بگی 4 5 6 7 کاری خواندم دابا لازم احسن بشی. اوکی ها چه میگه پول دارم برادر عزیز رفتیم 4 5 6 7 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 7 8 9 من بالا یک دمه سلام علیکم علیکم با سلام اکای شمس خوش اومدی پریز برادر میدونه چند میشه شیرو نر نه سو میکنیم گام بزنم برادران پریز 9000 روبله کسی میزنه او شود 9000 روبله اکای ابو رقم 7 3000 روبله داری اکای علی خان رقم 5 500 روبله داری اکای اکبر رقم 6 1900 میپرتی اکای اکبر اکای محمد رقم 4 2700 روبله داری شیرای نر کسی میزنه 9000 روبله او شود پریز چنده پوره کسی میزنه برادر 9000 روبله او شود برادر عزیز رفتیم یه بار خوندم رقم 4 رقم 4 11
رقم 5 22 رقم 5 رقم 6 رقم 6 20 رقم 7 31 رقم 7 رقم 7 اوش شواتن 9000 روبل داری رقم که ابو اکا ابو اوش شواتن 9000 روبل داری اکا برادرم بنویسین بعد دیواره کسی لوگوی رقم گیرم میتونه شیروی نر بنویسین پنج 6 7 5 6 7 4 اکای محمد سفرالی 5 6 7 سفرالی 4 اکای محمد 1 2 3 برادرو 3 اکای شمس 1 2 برادرو 1 2 اکای ابو شنر بعد باره همه رقمو پاس میشه کسی یکم گیره هوای رقم 1 2 موندگه اکای ابو 1 2 اکای 2 4 اکای محمد رقم 1 رقم 1 شیروی نه رقم 1 اکای ابو روی رقم 1 اکای ابو ها دیگه 2 4 اکای محمد اکای محمد 300 روبلی رفته ساکا جان 300 روبلی ساکا اکا علی خان شینا سه گریفتن اکا جان تمام 1 2 اکای ابو اکای ابو رقم چنده اکای محمد 1 دوشه 1 شه دوای دو دوشه نه ابو دو محمد 2000 شده محمد 2000 شده علی خان علی خان دام تیم با اکای علی خان دم یعنی اکای ابو پوست تمام اکا اکای ابو اکای علی خان و اکای ده هر شتم اکا اکای شمسینی 900 روبل اومد اکای اکبر خان اومد محمد یا رقم 4 داره تمام تمام نه علی خان ده نتی میگه علی خان ده نتی میگه اکای شمسینی 900 اومد اکای سفرالی 900 اومد یک ده اکای ابو ده دو ده چور خولی اکای باشی رفتیم چرا نه قطرم بکشیم رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 یا برمک خانم شیروی نه اکای سفرالی رقم 5 6 7 0 0 اکای محمد رقم 4 4400 روبل داری اکای شمس رقم 3 600 روبل داری اکای ابو رقم 1 2 9400 داری برادر عزیز کسی میزنه 1800 شوا رفتیم رقم 1 10 رقم 1 رقم 2 رقم 2 21
رقم 3 رقم 3 31 اکای هوا تا خوشی سو کرده رقم 4 رقم 4 11 میبینیم اکای محمد رقم 5 رقم 5 20 رقم 6 11 رقم 6 رقم 7 22 تا رقم 7 شیرای نه رقم 3 شاته با 31 1800 داری رقم 3 رقم 3 رقم 3 1800 داری کیا اکای شمس و شواته اکا 1800 داری تیم اکای محمد اگه 5400 داشتی برای در اومدی 2700 مون 2000 دیگه ای داد 4700 شد یا رقم گرفت 4400 مونده دیگه 2700 داشت میگه آها 2000 ای داد 2000 داد 4700 شد میگه 300 دیگه 300 مینوس 300 مینوس 4400 4400 اکای وای مینوس توگری اخی 2700 داشتی 2000 دیگه دادن تاکا شد 4700 یا رقم من در اومدی شد 4400 توگری اکا تمام اکا توگری باشه نشته اکا اکا ابو شش و هفت سفر شفا اکای سفر پافتوره چنده اکای سفر سفر 5 6 اکای سفر 5 6 7 4 ای شمس اکای شمس 3 یک دو اکای ابو میگیری یک دو تا اکای ابو نویس اکای ابو او تمام یک دو اکای ابو اکای سفرال پارتو سوماکا tak. برادرها پلی یگان شما یگان جو نمیشه شیرای ند اگه با او 300 شما برادر نه ما بای میشیم نه شما برادر عزیز پوره اکای محمد شیر ند 4400 داری سفر علی اومد اکای سفر علی پارتو اکا اومد 100 روبل اومد اکای سفر علی اومد صد می پرتوف بود اومد اکای سفر علی شیرین اومد اکای خان سندورا 500 صندوق اکای علی خان شیرین 500 روبل داری اکا جون رفتیم 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7
акай судудиё алейкут ба салом ака хуш омадӣ алейкут ба салом хуш омадӣ мешава ака худудсозӣ акай Сафаралӣ рақами 5679 акай Муҳаммад рақами 4100 рубл дорӣ акай Шамс рақами 3 2100 рубл дорӣ акай Абу рақами 12 8800 рубл дорӣ ака касе мезана шерои нар 1800 рубле ош шавад рафтем рақами 1 20 рақами 1 рақами 2 рақами 2 20 рақами 3 рақами 3 20 рақами 4 рақами 4 20 рақами 5 рақами 5 3 валет рақами 6 рақами 6 22 та рақами 7 11 рақами 5 ош шавата ба 3 валет 1800 рубл дорӣ тринка 3 валет кия 5 акай Сафаралӣ ош шавата ака акай студио ака боз чанд акай студио шенар бия рақам 300 рубл акаҷон бигириш 1800 рубле 300 рубла рафтеса акай студио шерина афтор акай Шамс акай вай шеринар агар то акай Сафаралӣ пас нагӯва шеринар акай абу дода намешад 567 акай Сафаралӣ акай абу то ҳамун вақте ки акай Сафаралӣ пас гуфт мешава ё вара мешад баъди вара нависи акаҷон гирифта метунӣ 1-2 акай вай акай абу 1-2 як пас акай Алихан рақами 1 мегирӣ ака акай Алихан рақами 1 рақами 2 акай абу мохудиш гирифт якша просто пас кард ҳамом акай студио кадом рақами холиш шернар сраза навис ака ки мада рақами 3 холи меша 4 меша 5 меша фарқ надорем холиш сраза навис менависум та ака акай Алихан шеринар ором шав ҳамон бародарон рафтем 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 500 надорам бибинем Алихан 700 омад 900 дорам акай Муҳаммад шенар просто қарта чурти дайдаст ва ухе нито мешавада агар каши як бор мехонум бародари азиз акай Муҳаммад рақами 4 3800 дорӣ акай Шамс рақами 3800 дорӣ акай Сафаралӣ рақами 567 900 рубл дорӣ акай Абу рақами 2 8500 дорӣ акай Алихан рақами 1 900 рубл дорӣ ака касе мезана шерои нар 1800 рубл шавад сози брат мешава акай Шерхан алейкут ва салом хуш омадӣ ака рақами 1 21 рақами 1 рақами 2 рақами 2 12 рақами 3 рақами 3 20 рақами 4 рақами 4 3 дама рақами 5 11 рақами 5 рақами 6 рақами 6 11 рақами 7 11 шерои на рақами 4 шавата ба 3 дама тринкаш дега 1800 дорӣ рақами 4 акай Муҳаммад шавата ака 4 пафтор
اکای شیرخان خوش آمدی اکا علیکم و سلام اکای خان پافتور اکای وای پافتور اکای شیرخان از رقم نیست شیرنا رقم شد ننویسیم تو اکای سودو اکای شمس چند بود؟ سه رقمی دو کی بود؟ اکای ابو رقم دیم میگیری اکای ابو شیری نر نویس دو اکای ابو پافتور رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 اکای شیرخان شیرنر رقم گرفتی اکا جان با پارتو شیرنر باش که ایجاد سوکتو میشه الدرش میشه یکی پرپوتاد نشه و گویم نداری اکا با هم سبب رقم گرفتی اکا جان سرا زمین نویسی رقم که گرفتی سم تا سرا زمین پارتو اکا الخان چخالی ایپون ویکنم شیرنر هاف ویکنم ممکن یا برمه خانم شیروی نر اکای محمد رقم 4 5300 داری اکای علی خان رقم 1 600 روبل داری اکای شمس رقم 3500 روبل داری اکای سفر علی رقم 5679 اکای ابو رقم 2 8200 داری رفتیم برادر عزیز رقم 1 1800 کس میزنه و شو رقم 1 11 رقم 1 رقم 2 10 رقم 2 رقم 3 21 رقم 3 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 31 رقم 6 20 رقم 6 رقم 7 رقم 7 23 تا شیرای نه روش شوته رقم 5 با 31800 داری رقم 5 تمام در واتساپ ایمون نویس اکای ابو شیر نه سمو دوزی میره اکای سفر روش شوته محمد ابو 3800 داشتی همین 4800 داشتی اکای محمد 3800 داشتی شیری نه 3800 داشتی چند زد 1800 دیگه زد یکا برو تا اثرش تو کنم میبینیم 3800 داشتی 8800 زد یکا اکای محمد شیر نر اواش شیم فکر که شیر نر فهمیدی یا ایسوسو کور کالکولاتور گیره کور شیرن بنویس برادر عزیز چیکار شده جا بده اکای اکبر باشای چهار مطرح چهار نمیکنم اکای اکبر شیری نر چوکر یا ما در چونی پارت شیری نر در کور نیست و خالی اکای اکبر توی هم دو تا گرفتی برار یا دقیقه باشای شو شیرای نر یک سیکون شیرای نر ایجاد یک از خوش شکی دارم اکای اکبر تو باشای ما زنگرم مقصد دیگه خیر از میکنم
شکار رو شده کنار نه بابا اکای بابا جان هم صد شعر نه نشته اکای پروست وای بلا مرغی کرد همه دا وای پاسه اکای اکبر خی نکت شعر نه تیا بلا مردکی اوتا بلا کلوج دادیم نخواد تو گیری هم کلام از ابلوگ دا پارتوی اکای شمس همه را بگو نوشه هوی کردم گو اکای شمس برادر همه نیسه همه هوی شعر نه همه توی همه برادر همه تون زبلوکاتون ویش دیگه شعر نه آدم نویسی هوی نشه با شب رزنگ کدام کسی هوی نیست شعر نه واتساپ دا نویسه شعر نه نام فلانی گوه هوی میشود اکای محمد اکای بابا جون اکای همه شاکه اکبر کردم چونی برادر عزیز جا اکای اکبر گریف همه تا در چون پرتو شعری نه این خیاری مردکی نمیشه در پروس وای برادر گفتیم شعر نه ما گفتیم کلوچه گیر همه گریف خالی کرد همه آماده شد باودا نشته که کدومی که باودا نام شنه میخونیم در ایفی زن به در واتساپ زنگ زنه اکای اکبر همه را گریف چون کرد نه کلوچی به هم گریفتم اکای اکبر را چون کردیم باودا رو همه نشته که تکس تو دارش میریم که همه نویسم دیگه برادرم می نویسیم رقم های پافتور شعر نه برادر اکا گپای لیش نینا شو شعر نه افیر محکم میشه اکای شریف سفرعلی شعر نه رکه گپای وای گامزن شعر نه افیر محکم میشه وایش کامنتار محکم میشه شعر نه کارو چی بود اکای سفرعلی پافتور 5 6 7 4 اکای محمد یک دسته کی بود اکای شمس رقم 3 یک دو کی بود یک علی خان بود 2 اکای وای شیخ نفهم اکای شیرخان شعر نرمجا اکای وای چی بودم اکای اکبر همه در زبلوک پارتوف شعر نر همه نشتیک شد و همه هوی کریم شعر نر زیغ نشه همه نشتیک اکا رقم یک اکای علی خان خطی اکا جون اکای علی خان اکای علی خان رقم 2 ابو رفتیم برادر همه رقمو فافتوریم شعر نر میریم همه مکای علی خان شعر نر همه صد اکا جون رقم یک در اختار یک بود اکا علی خان شعر نر ما خودم تلخم بود اک تلخ دیگه چو کنم اکا اکا علی خان شعر نری خودت نکی ما خودم تلخم اکا تیا گیرم با بیارم با خودم به جو میمونم شعر نر اکای ابوی بچه بچه چک تروی که شنن رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 آه. نوس نکشی یا بکشی بعد باید کدوم پار یاد کشیدنش یاد دریزم یران دو کنیم تیده تو بگی بالا یکم کمپی نداره که کمپین سرش کوچه بگی پرانده کردی
акай алихан ништака навшам шерои нар я бор мехонам қартара мекушам акай муҳаммад рақами 4 5000 рубле дорӣ акай сафаралӣ рақами 5 6 7 900 рубл дорӣ акай алихан рақами 1 300 рубл дорӣ акай абу рақами 2 7900 рубл дорӣ акай шамс рақами 3 1200 рубл дорӣ акай каси мезана шерои нар 1800 рубле ошшава 1800 рубле тамом рафтем бародар рақами 1 10 рақами 1 рақами 2 рақами 2 12 рақами 3 рақами 3 10 рақами 4 рақами 4 21 рақами 5 рақами 5 22 рақами 6 рақами 6 20 рақами 7 10 шерои нар рақами 5 ош шавата ба 22 1800 рубл дорӣ рақами 5 ба 22 акай сафаралӣ ош шавата 4 пафтор 4 пафтор акай шамс пафтор акай сафаралӣ наис пафтор яка о акай сафаралӣ пафтор окей акай бай пафтор акай пафтор акай алихан ҳама пафтор акай холиши акай студио шернароз холӣ нашда акаҷон мешава холӣ шуд навис ахта ака рафтем бародари азиз 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 7 акай ҷони хуш омадӣ акаҷон ҷои холӣ несташ холӣ шуд мегирим така бародару рақамфурӯшида гузаштин ку рафтем бародари азиз акай муҳаммад рақами 4 4700 дорӣ акай шамс рақами 3 900 рубл дорӣ акай сафаралӣ рақами 5 6 7 1800 рубл дорӣ акай алихан рақами 100 акай абу рақами 2 7600 рубл дорӣ ака рақамфурӯшак мегӯ авай мегӯ каси мезана шерои нар 1800 рубле ош шавад рафтем рақами 1 10 рақами 1 рақами 2 рақами 2 21 рақами 3 рақами 3 20 рақами 4 рақами 4 20 рақами 5 рақами 5 22 рақами 6 10 рақами 6 рақами 7 рақами 7 20 шерои нар рақами 5 шавата ба 22 1800 рубл дорӣ ака акай сафаралӣ ош шавата акай абу сумуд мерава тамом акай абу шери нар сумуд мерава акаҷоне моз мера баса пафтор 4 бародаро рақами 5 6 7 ки мегира 5 6 7 ду пафтор акай студио навис 5 6 7 5 6 акай алихан 7 1 акай студио 7 1 шери нар 7 1 7
7 یک مون برادرها رقم یک مون چرا نه 7 اکای ابو مون گرفت رقم یک برادرها یک ایش که نمیگیره یک ابو گه اکای سدودیو پارتو اکا سوما اکای سدودیو Hey. Hey. هران چی نه سرش میگم چهار ما آی گریف اکای محمد گریف راویل نه اکای شمس رقم 3 گریف 3 5 6 اکای علی خان ابو رقم 2 ابو رقم 2 7 اکای کی بود اکای محمد رقم اکای ابو رقم 7 2 7 اکای ابو چند بود الکره یک اکای سدودیو سومی اکای ابای نپرفتی؟ ها شو طول میره گوته هزار اکای سفرل چانسم چی؟ اکای علی خان 1200 سموم اکای سفرل چانسم دورم همه اکای ابو اکای محمد شیر نر گپی لیست میگم نزن شیر نر هم سر هم نسل نه وایرون نکره اکای محمد بچه اوچا در کور نیست براجون نه دیدی که برادر نصرین اکای کار سودیو پروندن پارتو نه اکای سودیو پارتو اومد میگم اکای سودیو اون سموم است 300 روبل اومده اکای جون دین اومده 300 اکای سودیو به نام کی می بیا اکای جون اکای سودیو هم به نام مهرجدین اومدن اکای سفرالی 3600 روبل داری اکای سفرالی 3600 روبل داری اومد اکای سودیو شیری نر اومد سومد اومد اکای ابو بچه اوچا 6000 در واتساپ نویسوندی من براجون 6000 رفت همه مکه رفته وشن اشتیاکه کسو ندارم همه دارم تمام رفتیم برادر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 یا بار میخونم شروع نه قرطه میکشم اکای محمد رقم 4 4400 داری گپ نیست برا اکای زنده باشه اکای ابو اکای محمد رقم 4 4400 داری اکای شمس رقم 3 600 روبل داری اکای علی خان رقم 5 6 600 روبل داری اکای ابو رقم 2 7 1000 روبل داری اکای سدودیو رقم 1 0 0 برادر عزیز کسی میزنه 1800 روبل شد اکای شیرخان گفته سم که اکای جون رقم خودش سرا زنایبس اکای یکم نویس در خودت می نویسم رفتیم رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 20 رقم 3 22 رقم 3 رقم 4 10 رقم 4 رقم 5 10 رقم 5 رقم 6
رقم 6 12 20 رقم 6 رقم 7 21 رقم 7 شیرای نر جا رقمش 3 و شوته با 22 رقم 3 با 22 1800 روبل داری اکای شمس و شوته اکا یک هفتور چور پس چورا بگی یک چور اکای سدودیو اکای محمد اوجه پس نویسوندی اکای محمد شیری نر اوجه پس رفت تموم اکا اوجه رقم تا گرفتن اکا یک چور اکای سدودیو هفت هفتور دو پس هفت هفتور اکای سدودیو اکای ابو هفت هفتور دو پس چور پس دو اکای محمد 3 5 6 اکای علی خان نویس اکای علی خان هفتوره چنده 5 6 رقم 3 اکای شمس هفتور همه هفتور درسته اکای محمد رقم 8 تمام اکای علی خان شیری نه هفتور برادر همه هفتوره اکای محمد پاس کرد اکای سدودیو گریف رقم 2 تمام میبینم اکای سدودیو میبینم شیری نه اکای وای اومد اکای سدودیو 600 دیگه اومد ابو هفت پاس گرفت بیا پاس کرد بیا محمد گرفت چورا پاس کرد سدودیو گرفت رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 تمام اکا جون شیرای نر یک بار میخوانم قطع را میکشم اکای سدودیو رقم 1400 اکای علی خان رقم 5600 اکای شمس رقم 3 2100 داری اکای محمد رقم 2 4100 داری اکای ابو رقم 700 روبل داری اکا کسی میزنه شیرای نر 1800 روبل اوش شود رقم 1 رقم 1 11 رقم 2 اومد رفت رقم 2 20 رقم 3 10 رقم 4 10 رقم 5 20 رقم 5 رقم 6 22 رقم 6 رقم 7 21 رقم 7 شیرای نر رقم 6 او شوته با 22 1800 داری رقم 2 رقم 6 رقم 6 رقم 6 او شوته اکا هفتور اکای و یا او زنم که رقم هفتور اکای سدودیو هفتور اکای ابو تمام اکای ابوش اکای محمد واسم نویس اکا 3800 پرتاب تمام اکای محمد شیر نه سمود میره اکا جون اکای بعد پافتور اکای سدودیو پافتور
акай نمی‌تونم. محمد همش نویسنده باید سمی акай محمد апартон чор як чор студио оз мебинем ша иҷа ки 7 пафтор акай студио чанд буд 1-4 акай студио буд 1-4 акай студио ҷо ҳастай акай ки бо пафтор буд акай алихан пафтора 5-6 2-3 ки буд ҳама пафтора бародаро рақамҳои холӣ нест акаҷон черои на рақам холӣ шуд мевай мекунем акай Сафарали оз пафтаксим шо акай вай чанд сум дора Муҳаммадалӣ акай Муҳаммад шернарина рафт акай Муҳаммад сумуд рафт ака 3800 рубле ака компания замесин айниқса Алло. бардори из калтак калтак не як Алло. тамом акай Муҳаммад рафт обша ништяк ё каш тамом мекашу мега акай Муҳаммад шери нар рафт такта акаҷона чекшам мепартонда бёшев чекшам партон тамом акаҷона чекша роӣ мекунам та шери нар чӣ мега нарафтам Айбан зафидан бу. Ина бахтам банк барои ҳамин замзаги пише акай Муҳаммад шери нар оз бесо шери нар ба хом нарафта акаҷон исто 3800 рафтем бародаро 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 рафт ина он сад занзаги буд бё те шеф хуне ба кисм надора ки Сматло ке бу о ҳама дар рақамои хуча па аз студио بعد 10 минут баъд 10 минут
ای جب پولا بینیم شنی کن. کی اومد؟ استودیو رو بی. برادر ابور میخوام قطر میکشم اکای محمد شیرنر بعد 10 منوت پس سمود میره اکا جون اکای محمد رقم 2 3800 داری اکای شمس رقم 3800 داری اکای علی خان رقم 5 6200 داری اکای ابو رقم 7400 داری اکای سدود رقم 1400 برای برادر عزیز کسی میزنه 1800 روبله او شوا اکای محمد شیرنر پول وازوراچ ده اکا جون بعد 10 منوت پس ناو کمپانی هم زنگ زد شیرنر بعد 10 منوت پس سر متیا پول تا ابراد نکا جون میپرتم کسی میزنه 1800 روبله او شوا رقم 1 22 رقم 1 رقم 2 رقم 2 20 رقم 3 11 رقم 3 رقم 4 12 رقم 5 20 رقم 5 رقم 6 10 رقم 6 رقم 7 31 رقم 7 و شواتا 31 برادر عزیز 1800 دو رقم فاکیه ابو اکا ابو شواتا 1800 دور یکا بر رقم 7 بس 31 پاس هفتو رکا علی خان برادر رقم دیا کی میگیره شیروی نه رقم دیا هفتو رکا شمس علی خان 5 6 1 4 دیا علی خان اکا علی خان رقم 2 اکای شمس رقم 2 اکای شمس رقم 3 و 2 اکا علی خان شیرنا دیرتر نویسوندی اکا جون شانس بیشتر. اکای رقم 7 کی بود ابو اکای ابو پافتوری اکای ابو ابو نمیشه که. یعنی پافتور یک رقم 7 خوله تمام اکای شمس 2 و 3 تو اکا اکای فردوس دیر نویسوندی اکا 2 و 3 اکای وای منگری اکای فردوس دیر نویسوندی رقم تا گرفتن رقم خوله گرفتن اکا ترکیب تا پیش کنکن نمی رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 همین رقم که خودش سر از نویسه برادر رو کسی نباشه فرق نداره همین 6 رقم خودش 6 رقم ها نویسه که همین 6 رقم ها میتیم استودیو رو بی اومد. استودیو پوش اومد. اومد شانس مون رفتیم برادر از محمد پس میبینیم شاکا جون محمد اکا محمد پاس گفت اکای شمس یکم نویسون شیری نانینا محمد دو پاس نویسون اکا علی خان پافتور نویسون یکا جون اکای شمس پافتور نویسون دو نویسون باش مود اکا علی خان رقم 2 نویسون دی شیرنر تمام اکای محمد شیرنر اگونجو سمیت نمشه شیرنر وای با دایفیر نشون میتیم اکا جون سومر روی میکنم نشون میتیم دا شیرنر اکا علی خان رقم 5 6 600 روبل داری اکای شمس رقم 2 3200 داری اکا ابو رقم 7900 داری اکای ستود دیو رقم 1600 برادر عزیز کسی میزنه شیرینر 1800 روبل شوا اکای محمد زیگ نشو شیرینر
اکا ما 6000 نودیم اکا جان 50-60,000 قریب دور زدش کش فرقیم اکا جان اکا 6000 اکای اکا محمد ابو اگم کارتای دیگه نیست روی کنه دیگه همه کارت رو افسد یعنی اکای محمد اکای محمد شیر نر اگون کارت دیگه نداری اکا جان کنی اون دیگه شده بابایش پاپروات کنیم رفتیم برادر عزیز کسی میزن 1800 شو خوند ما بود رفت و خیر رفت برادر عزیز یا برمه خونم اکا علی خان رقم 5-6-600 داری اکا شمس رقم 2-3200 داری اکا ابو رقم 7900 داری اکا استودیو رقم 1600 برادر عزیز کسی میزنه 1800 روبله شوه 900 خودش زنگ زد اکا علی خان 900 خودش زنگ زد اکا رفتیم برادر عزیز رقم 1 12 رقم 2 20 رقم 2 رقم 3 رقم 3 21 رقم 4 رقم 4 22 رقم 5 رقم 5 20 رقم 6 21 رقم 6 رقم 7 رقم 7 10 چرا نراز میبینیم رقمی که چنده اکای استودیو 1-4 یا اکای استودیو 1-4 شیری نر رقمی برادر رقمی 4 آش شوته با 22 شیر نر 1800 روبل داری رقمی 4 آش شوته اکای استودیو آش شوته اکا برادران می نویسیم رقم های پفتور اکای شمس پفتور اکای نه اکا جان اونجا اکای خطی اکای او 6 ماه نزدیک بودی شیر نر با هم خاطر ممکن 6 خونده نه 1-4 اکا اکای خان پفتور او اکای استودیو پفتور اکای شمس پفتور اکای اکای خان پفتور همه پفتور اکا رو چی Hanım akayı şansım da akayı oluyor. محمد رفتیم برادر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 3800 اکای فیردوس شیرین رقم 1 پاس نیست ما چقدر تیم اکای فیردوس بخیام نمیفهمی اکا بیا تشک کنی اکای علی خان رقم 5600 اکای شمس رقم 2900 داری اکای ابو رقم 7600 داری اکای استودیو رقم 1-4 1200 روبل دیگه داری اکا کسی میزنه شیروی نه 1800 روبل اوش شو رقم 1 10 رقم 1 رقم 2 رقم 2 20 رقم 3 22 تا رقم 3 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 31 رقم 6 22 رقم 6 رقم 7 20 رقم 7 شیرای نه رقم 5 شوتا با 31
1800 روبل داری. رقم 5 کی؟ اکا علی خان او شود اکا. هفتور اکا سودیو هفتور اکا علی خان. اکای غالی بفیر دستی اکا. اکای غالی. هفتور اکای ابو. هستی همی جدی اکا جان سومو داز میره شیری نر باز همه میگم ایفیر بیرون نبرو شیر نر با ایفیر دانشون تیم تا شیر نر چه باید تا زنگ میزنم اکای محمد شیر نر زنگ میزنم تلفن تا بعد و اکا جون چی زنده باشی اکای علی خان اکای شمس پافتور اکای ابو پافتور اکای استودیو پافتور اجازه میکنم برای چی؟ با میکره پایین رفتیم برادر عزیز رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 هفتگی میگم جربی اومد تروح اونلاین بیشه بنویسم دیگه شعرهای نریا بور میخونم خاطرم بکشم اکای استودیو رقم 14600 داری اکای علی خان رقم 56200 داری اکای شمس رقم 23300 داری اکای ابو رقم 7300 روبل داری اکای جون کسی میزنه 1800 لیو شای رفتیم رقم 1 10 رقم 1 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 22 رقم 4 رقم 4 21 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 22 رقم 7 رقم 7 20 شروع نرجت وارش لگه رقم 3 با 22 رقم 6 با 22 شروع نر 22 که دوباره کرده کسی میدونه 900 روبلی مرحمت 36 برادر و واره همه نویسیم 900 روبلی شیروی نر چهار اکای استودیو 7 اکای ابو 1 2 5 شیروی نر 1 2 5 را کی میدروه
دو اکای علی خان 1-5 شیروینه رقم 1-5 اکای عظیم جان شیرینه رقم 1-5 موند اکای عظیم شیرینه 4-5 اکای سلودیو اکای عزیز دیر کردی 5 هم گرفتن شیرینه رقم 1 خالی موند 5 هم گیری 4-5 اکای استودیو اکای عظیم رقم 1 اکای عظیم جان شیرینه خوش آمدی رقم 1 رقم 1 کی میگیره شیرینه رقم 1 اکای عظیم جان اکای عظیم پارتون 900 شیرینه دو رقم گرفت دو رقم گرفت استودیو 600 سندور هو اکای عظیم جان شیرینه رو باره اکای جان میدروی 900 روبلیه استودیو 2200 سنپر بود اکای استودیو شیرینه 1200 پارتون میریم هم تلفن اکای عظیم جان میکنه برات رقم 1 برادرها کی میگیره رقم 1 رقم 1 موندگه شیرینه 900 روبلی آمد اکا برادرها رقم 1 کی میگیره شیرینه رقم 1 یک اون کس میگیره شیرینه رقم 1 برادرات نوشم در 6 نفر میکشون روزی اگه دیگه مسکو میریم چی آمد اکا آمد برادر رقم 1 پوستای شیرینه در 6 رقم میکشیم اگر اون که ژلین داشته باشه رقم 1 گیره چانس ما اکا علی خان 900 روبلی اکا جون رقم 1 موندگه 900 روبلی اکا جون 1 اکا از این جون اکا از این جون 1 گیری پاتو اکا اکای محمد شیرینه توقت میره اکای محمد شیرینه او پلتی اگون جونا میشه و اکا میره و شیرینه پروسد زیبربانک کم تا پادوادید کرده اکا جون اوز میره او شیرینه زیغ نشون رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 5400 شد اکای استودیو 5400 روبلی اکا دو رقم برکه رفته شیرینه ریا برمه خانم کارتر هم بکشون اکای شمس رقم 3000 روبل 300 روبل داری اکای شمس رقم 300 داری اکای علی خان رقم 62 300 داری اکای استودیو رقم 4590 اکای ابو رقم 7 400 روبل داری
اکای از این رقمی رقم 100 برادر عزیز کسی میزنه 5400 روبله اوشوا 5400 روبله رفتیم رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 31 رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 30 رقم 6 رقم 6 12 رقم 7 11 شرای نه رقم 3 شوتا با 31400 دوری رقم چند؟ رقم 3 شام. اکای شمس شوتا 5400 دوری اکا برادر عزیز می نویسیم بعدی باره کسی لوبوی رقم اگرم میتونه شروع نر می نویسیم اوش شود بله برادر اوش شود رقم های می نویسیم شروع نر بعدی باره کسی لوبوی رقم ها نویسم میتونه اکای ابو اکا از اینجا 7 تا گرفتن شری نر 7 تا گرفتن 6 اکای ابو 1 و 5 اکای عظیم 3 و 4 اکای شمس رقم 2 کی میگیره شیروی نه رقم 2 اکای که بوکیول با دیگه نومر میره اکای محمد چه نه این سمت با دیگه نومر میره اکا جون 2 اکای فیردوس بعد دیگه کارتا اکای محمد سمت میره 2 اکای فیردوس اکای فیردوس پاتو سمت اکا بله اوش شوا نمیشه اکای استودیو شیر نرو بیا رقم های گرفتم بعد باره کسی لبوی رقم ها گیرم میتونه شیر نرو بیا رقم های گرفتم برادر عزیز بعدی باره پافتور نمیشه و شیروی نه رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 اکای استود از اینجا از این مایو خیلی و از این مایو اودینا برادر با نام اودینا کی سومر پارتیا شیروی نه با نام اودینا اکای ابو بوده اکای ابو یا هفت مکه 2400 هفت مکه 2400 2400 2400 اومده گشه همون اکای استودیو شینر بعدی واره همه رقمو پاس میشه و جون کسی یکم نویسه بعدی واره هوای دمه تیم فوره 7 رقم گیره 7 رقم میتیم شکا بعدی واره همه رقمو پاس میشه و کسی یکم گیره هوایات کدوم رقم گیره میتیم شکا تمام نه اکای استودیو شیری نه این زکونی ترینکه هم خیلی که بعدی واره رقمو پاس میشه و شیری نه اکای فیرداس پارتو اکای استودیو شیری نه در لوبای بوزی هم خیلی که همین ترینکوی که همین در یوتیوب هسته همه شیری نه را یا همین اینی حساب اینی موی شیری نه هممون یا آدم مو شیری نه ممکن اخش ممکن دیگه خوشاکن نکیم
بود کارتا پیرو کشتی سه دنیا دو نمره که هیچ چی نمی‌کنم. برو بود نکرده بود پیرو در دو نمره شروع دو نمره شروع در دیگه نمره میره در دو نمره اول میره چی؟ رفت اکای موام تو باید اکا علی خان ابو رفت اکا یمو که اکای محمد سمود رفت اکا جون اکای محمد شیری نار سمود رفت اکا نویز شیری نار Firdevs pardon. اکای فیرداوس سم پارتو اکای فیرداوس برادر رقمی چنده اول من دارم Firdevs rakam idi. Hani megir mustu. اکای استودیو رقم دیا میگیری اکای استودیو رقم دو اکای استودیو میگیری رقم دیا مادته اکای علی خان رقم دو رقم دیا اکای علی خان در نویسی که علی خان ولی سندوره زنده باشه اکای محمد اکا علی خان ابو 3800 رفت تک تکو تمام اکای محمد شیرنا رو اومده بشن اکا علی خان ابو رفت اکای علی خان شیرنا سوم رفت تک تک جون 3800 رفت تک تک Hesap doştum. نه اکا جون سمود رفت اینا سم اختم اکا جون پارتفته رقم دیا موجه گرفتم برادر عزیز اکای استودیو رقم دیا اکای علی خان گرفت اسمی کی مونده که از ما Ama iki hafta boşu tamam. برادر یا برمه خورم اکای استودیو اکای علی خان گرفت رقم دیا اکای ابو رقم 76 2500 داری اکای عظیم رقم 1500 اکای شمس رقم 34 5100 داری اکای علی خان رقم 200 برادر عزیز کسی میزنه 1800 روبله او شو 1800 روبله رفتیم رقم یک اکای استودیو افیر تا پیش کشیرن رقم پاس سراز نویس رقم یک 33 تا رقم دو رقم دو 20 تا رقم سه رقم سه 10 رقم چهار رقم چهار 10 رقم پنج رقم پنج 11 رقم شش 10 رقم شش رقم 7 21 تا شروع نه رقم یک گوش شوتا با 33800 داری Rakam çan? رقم یک رقم یک گوش شوتا اکای فیردوس شیری نر سوم اکای فیردوس اومد فیدا فون 300 رقم یک گوش شوتا با 33 Azim. اکای عزیز او شوتا Azim. عظیم اکای عظیم او شوتا اکای استودیو شیری نر کنی شایم این اکای استودیو شیری نر اکای استودیو گفتی من در همش بازی میکنم ما گفتم رقم دیگه کی میگیره اکای علی خان گفت مادته بعد تا اکای قریب چند قگزش نه پویون دا اومدی گفتی که هو میگیرم اکای هو میگیرم گفتی شیری نر خیلی شد نوست بایتیا گذشت کن 3 و 4 پاس اکای استودیو اینا 3 و 4 گیری 3 و 4 گیری پاس نویسونده
Акай студио эфир та пешка 3 و 4 میگیری؟ فردوس میگه سون پاسپورت. بگی 3 و 4 акай студио. فردوس. акай بچم آشه акай ابو چند بود؟ ابو دایی به بوده است. استر؟ یا ابو 7 6 7 اوکی 7 акай علی خان چند بود؟ 2 7 акай عظیم акай عظیم رقم چند بود؟ آشه 1 و 5 акай عزیز اگه چند بود؟ 1 و 5 شما عزیز همه 7 تا هم رفتیم 1 و 5 акай از پای акай фирдавс шери нар баъди 2 минут шери нар сумо дер омад рақам та мегиран суми акай фирдавс омадага омадага акай фирдавс сумо дамҷа дар каҷон фурата вазбурат мекунем фурата места рақам холӣ шуд метием та ака рақами холӣ короче акай абу акай студио 3 و 4 пафтор акай абу дар курам чанд акай алихан пафтор алихан пафтор биёрам телефон канише неста акай студио шери нар о гирифтан ҳама рақамҳо гирифтан шер рафтак брат акай студио шери нар наомадеста оха ака чека ватсап да парту ака чӣ хеле шит ох гирифтан ҳама акай абу чанд буд 7 6 буд бародаро ядамак бача уча амира уҷи нависондага нависонда мара тамом ватсап пули акай шамса парту шит парт бимера ватсап сум дора бародаро хоҳе агар времяам кам мондага 500 рубла сарфем бадем аст агар розӣ боша шерои нар 500 рубла сарфем фикриш 3000 рубле мешавад шерои нар агар хоҳе на хоҳед 500 рубла хоҳед 300 рубла чела метавонад 500 рубла ҳисоби вара мешавад шерои нар пули рубли мезанӣ фақат акай насим навис ки шамс нависонд рафтем бародари азиз 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 акай студио сум шумо акай студио бача уча акай фирдавс шер нар эфир та пешка акаҷон студио студио камдора акай студио бано ки бия акай студио шер нар да ватсап навис ё чекта да ватсап парту акаҷон сумуд наомад оха акай студио шери нар я ватсап да навис шери нар
اکای ذکرالله خوش آمدی یک کارت 300 روبل اکا. ساز است. لبا اکا 300 روبل اکای ذکرالله بگیرش 1800. اکا جون اکا فردوس اومدگی اشینا اومدگی رقم خوبی نیست. Aqui, ali, Hanna, gut pulpat do. Ali, Hanna, gut pulpat. اکای با پیش خوش آمدی اکای مافیام اکای میروبم خوش آمدی اکا. اکای علی خان الان اکا استودیا ناس کجا در واتساپ میپردی نه اومده استودیوش. مثلا اینا کیسه رقم چنده؟ رقم چنده اکای استودیو؟ 3 برادر رقم 3 و 4 اکای اکای فردوس زد شده 3 هم گیری 4 گوشتی. اکا فردوس الان بوده ایفرا. اکای فردوس 3 هم گیری 4 اکای فردوس. تمام اکای استودیو شینا 100 پوز اکا جون. اکای فردوس رقم 3 اخته اکای رقم 4 کی میگیره؟ اکای مافیا رقم 4 اکای مافیا. Firdevs oldu pulu. ماده اکای علی خان 4 اکای. اکای علی خان دا گیره بعد اکای فردوس 3 دا اکای فردوس 4 اکای علی خان. اکا فردوس ها گفت. اکای فردوس نمی‌دونه سوای فیش خفه. اکای علی خان توی نکره. اکا خان اومده که برادر عزیز یه بار میخوام کارتا رو میکشم شیف. اکای عزیز رقم 1 و 5 1200 داری اکای ابو رقم 6 7 1900 داری اکای علی خان رقم 2 و 4 300 داری اکای فیروز فردوس اکای فردوس رقم 3 00 برادر عزیز اومدگی اکای علی خان شیرینر اومدگی شیرینر برادر عزیز کسی میزنه 1800 روبله او شوا اکای فردوس 3 اخته اکای فردوس رفتیم رقم 1 رقم 1 10 رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 21 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 21 رقم 7 10 شیرای نرجا وارش دیگه رقم 3 با 21 رقم 2 با 21 رقم 3 با 21 رقم 6 با 21 برادر واره کرگن 3 رقم 900 روبلی کسی میدونه مرحمت اکای ابو 7 6 اکای ابو 8 7 هم گیرش برادران می نویسیم شیروی نه 900 روبلی واره شیروی نه رقم 1 4 5 5 4 اکای مافیا اکای خان چند بود؟ اکای علی خان رقم 4 تا میگیری شیرینه اکای علی خان رقم 4 تا گیری اکا گیر اگر نه اکای عظیم جون شانسم دارم 1200 داری اکا
رقم 4 اکای علی خان. اکای مافیا رقم 5 1 اکای مافیا. میپرتم. یک پنج میدونی که یک اکای مافیا 1 5 گیرم تا اکا جون یک خودش شیرینا. شما دوستای در اپون میدونم میگه عظیم صد و 200 دلار میگه شما میگه 5 اکای عظیم. ای چا. پنج اکای 1 5 چی خالی کنیم میگه همون را بگو یک و پنج هر دو دمی هر دوشتا میدونی بگو در رقم عظیمه اکای عظیم رقم 5 دا مدر شیرینا. یا هر دوشتا علی خانم ماشایسا. اکای عظیم رقم 5 دا مدر هر دشتا اکا. رقم های هر دشتا رقم های خطا اکا کدومشتا مدروی. اکای عظیم شیرینار 5 ایمان یک ایمان تمام بیا 1 5 تمام تمام 1 5 اکای عظیم اکای مافیا هم شیرینار تو خط که اکا جون میشوا. چرا بیا اون خط میگه بگی خطا پشت کو علی خان علی آه. خان گریف خارتا کو چند گیری پنج گیری پنج ایوه بلکی 5 نگرفتم 4 گرفت. هر 600 اکای علی خان اومد با کی درد کنه برادرم پیش ایوارا ننویسه شیروینر همه هفتم رقم کشودم شیروینر هم که کشودم میتونه رقماتون ننویسه برادر عزیز پیش ایوارا ننویسه. اکای سفر پارتو شایسا اکای سفر اکای عظیم پارتو شایسا. اکای عظیم شایسا دوما کی نداره بو تمام. برادر عزیز همه هفتم رقم اکشودم میتونه رقماتون نویسه. اگر همش نویسه شیروینر همش هم میتین دم یا و دم نویسه اگر همش هم میتین شیروینر فرق نداره. چند رقمی که می نویسی کسی پیشکی نویسون شیروینر هوای هم سه رقم را نبیگیری این درکی ها تو بگی سه رقم بگیری تمام سه تا برای سه تا بود چون سه تا بود تو هشت باشی ها رقمی سه که رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 3 4 5 6 7 برادر عزیز یا برمه خانم اکای فیردوس سه اخته شیرنر وارد اکای فیردوس افیر تا پیش که شیرنر اکای مافیا دامی اکای فیردوس نویس شیرنر اکای فیردوس رقم 300 اکای علی خان رقم 2400 اکای ابو رقم 67000 روبل داری اکای عظیم رقم 1500 برادر عزیز سه رقم واره کرده شیرنر بگیرش 4800 روبلی 4800 روبلی سه رقم وارده بود. رفتیم رقم 1 4800 شد رقم 1
12 رقم 2 رقم 2 22 رقم 3 رقم 3 21 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 11 رقم 7 10 رقم 7 شراینا روش شواتر رقم 2 و 22 1800 4800 دوری اکا رقم 2 با 22 4800 دوری کیا اکا علی خان روش شواتر اکا سفر علی 5 6 7 2 4 اکا علی خان اکا ابو گرفتن رقمو تا گرفتن اکا ابو 5 6 7 اکای علی خان 2 4 یک سه شیروینر یک سه موند یک اکای عظیم سه برادرو سه اکای فیردوس رفتیم برادرام قرطه گرفتن اکای فیردوس پارت استون اکای ابو دیر کردی اکای جون اکای فیردوس پارت و 300 دیگه اکای تمام اکای مافیام شینر میگیرم تمام رقم خودشون میگیرم تو اکای عزیز عظیم 300 اومد پارتو اکای فیردوس شینر پارتو شیرینر نگیری پاس نوی شیرینر صد اومد اکای سفر علی اکای فیردوس اگر نگیری شیرینر رقم تا پاس که اکا جون هم کسی که دا تیم روا اکای فیردوس شیرینر نمیشه اکا جون سمود می بیا قرطه را میکشیم شیرینر اومد اکای سفر علی سمود اومد اکا 1000 روبل موندگه اکای ابو 1000 روبل 1000 روبل موندگه اکای ابو شیرینر 1000 روبل تمام اکا جون دا واتساپ میمونه شیرینر سمود اوز میروه رقم 3 برادرو کی میگیره رقم 3 رقم 3 همون کس میگیره برادرو می نویسیم اکای فیردوس زنگ زن دا واتساپی ما کدوم اول فیردوس ماشی پارتو اوخه اکا سم تا شستری پارتو اوخه شانسın دور اکا ابو الو نه اکا جون تو سمش نبیاوی ممکن نیست اکشتن قرطه ای بچه خدی اوخ ما اکستی خدم نات اکستی خدم تیم شب نمیشه اکا جون سمش میبیم میکشیم شیر نه اکای فیردوس کی تا اکای فیردوس خطی اکا
شیرنر نمیشه اکا جان سمود میبی اکا جان میکشم جا شیف هم جا شیرنر ممکن نیست. نمیشه و شیرنر تو نمیگیرد دوای نمیپرتو یک رقم تا پس کنم. تمام آمد سمود آمد ای کن رقم میگیره که مال دوای. رقم 3 برادره اون کس میگیره. رقم 3 کی میگیره شیروی نه. بگی رقم 3 اکا علی خان. تمام اکا علی خان شیر نه رقم 3 خود دکا. رفتیم 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7. تمام برادرای عبور میخونم قرطرم میکشم. اکای سفرالی رقم 5 6 7 0 0 اکای علی خان رقم 2 3 4 3900 روبل داری. اکای عظیم رقم 1 0 0 برادر عزیز کسی میزنه 1800 اوش شوه 1800 روبلی. رفتیم رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 22 تا رقم 3 رقم 3 20 تا رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 10 رقم 6 رقم 6 22 رقم 7 رقم 7 22 شیرای نر بارش دیگه رقم 7 با 22 رقم 6 با 22 رقم 2 با 22 شیرای نر بارش دیگه خوشمندم مرحمت 900 روبلی کسی شیلانی دوره مرحمت 1 3 4 5 کی میدونه برادر 900 روبلی بارش دیگه. چور واره که علی خان رقم 1 3 5 کی میدونه 1 3 5 900 واره یک که از این 3 و 5 کی میدونه شیروی نه 3 و 5 عزیزم 3 و 5 شیروی نه رقم 3 و 5 اون کس میدونه 900 واره شیروی نه. رقم 2 6 7 اکجون واره دا بشه نه همون اکا ابو نمی واره میکشم شه نه سمود میره اکجون تو پارته میشه. Annem combinación harbi. Tamam. Kalsın ora. کی ابو ها. 1000 روبل Akay abu raf 1000 روبل رف اکا جان.
اکای ابو رفت 1000 روبله رفت اکای ابو شیرینر شف تو خالص چیه تمام اکا میکشم در رقم 1 2 4 6 7 1 2 4 6 7 نه دست کنم ایسونگه شف رفتیم برادر چنده 1 2 4 6 7 1 2 4 6 7 1 2 4 6 7 1 2 3 4 5 6 شیروینر اینجا میسه بر میخونم اکای سفرالی رقمی 7600 اکای علی خان رقمی 2 4 3000 روبله داری اکای عظیم رقمی 100 برادر عزیز کسی میزنه شیروینر چه رقم بود؟ ستا؟ سه کس بود 2 کس درون چهار کرم نه کسی میزنه شیروینر 3000 روبله شود 3000 روبله سه کس دواره بود برادر عزیز 3000 روبله کسی میزنه و شود رفتیم اکای ابو جان شیرنر میره اوزی اکای ابو رفتیم رقم 1 کسی میزنه 3000 شود رقم 1 22 رقم 2 رقم 2 20 رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 20 رقم 7 رقم 7 12 چرا نه رقم 1 گوش شوته با 21 3000 روبله داری اکا از این ما شوته رقم 1 با 21800 3000 روبله داری اکا می نویسیم شیروی نر بعدی برای لوبوی رقم کسی میگره ممکنه شیروی نر می نویسیم 2 4 اکا علی خان 5 6 7 اکای سفر 1 3 برادرها کی میگره رقم 1 3 رقم 1 3 برادرها رقم 1 3 کی میگیره شیروی نه رقم 1 3 میگیریم بازی را سر میکنیم رقم 1 3 برادر عزیز بنویسیم 1 3 موند اکای از این مسکه از اون اکای ابو چی؟ برادر در 5 کارتا کشیم از خود شیروی نر برای بازی زوادی چیدن در 5 نفر کشیم یا اومد باشی تمام اکا از اینجا شیر نر اومده باشه زنده باشی 1 3 برادر 1 3 هوا تمام برادر در 5 نفر از خود میکشیم یا بازی زوادی چواشیری نر بود دلش میریم اکای سفرالی اومد
یک اکای عظیم. تمام اکای عظیم رقم یک ایخیم دکا. عظیم پول دارم. نه؟ اکای عظیم پارتو سمتا اکای عظیم. اکای عظیم توقعت که نوشم شیر ند ای دفعه درو. چنده هم نو دکا شما. رفتیم برادرو. کیا؟ چنده؟ یک خط نه؟ او. یک خط چنده؟ 2 4 برادر سوم یکای عزیزم اومد. رفتیم برادر عزیز. 1 2 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 تا شیروی نار. اینجا میسته بر میخونیم. اکای علی خان رقم 2 4 2400 داری. اکای سفر علی رقم 5 6 7 00 اکای عظیم رقم 1 00 برادر عزیز کسی میزنه 1500 روبله اوشوا 1500 روبله. رفتیم رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 20 رقم 4 11 رقم 4 رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 21 رقم 7 رقم 7 20 چرا نه رقم 6 او شوتا با 21 اکای سفرالی او شوتا 1500 دوری اکا برادرم بنویسیم پافتور اکای سفرالی پافتور یک پاست برادر رو ده 5 6 7 برادر رو کشم ده هر تون کشم شیروی نه اکای سفرالی قطعی اکای علی خان هر دو ده کشم شیروی نه تمام برادر رو ده هر تون میکشم رفتیم برادر رو 2 4 5 6 7 2 4 5 6 7 2 4 5 6 7 1 2 3 4 5 6 تا اینجا میسه شروع نر یه بور میخونم اکای علی خان رقم 2 4 1500 داری اکای سفر علی رقم 5 6 7 600 روبل داری برادر عزیز کسی میزنه 1200 روبله او شوا 1200 روبله کسی میزنه او شوا رفتیم رقم 2 رقم 2 22 تا رقم 4 رقم 4 11 رقم 5 20 رقم 5 رقم 6 رقم 6 10 رقم 7 10 رقم 7 شیران روش شوتا رقم 2 با 22 1200 روبل داری و چانسم دارو اکای سفرالی چانسم دارو 600 روبل دیگر داری اکای سفرالی شیری نه 600 رقم 2 شوتا شیر نه 1200 داری پاکتور اکای خان 6 5 6 7 دوره اکای سفرالی 300 دیگه پارتو اکای دیم
رفتیم برادر. 2 4 5 6 7. 2 4 5 6 7. 2 4 5 6 7. 1 2 3 4 5 6 تا. اینجا میسته یا برد. اکای سفرالی سوم تا پارتو 300 اکا. یکی خدا اکای ابو سومو درف اکای ابو. زنده باشی اکای ابو شیرینار زنده باشی. اکای سفرالی اومد 300 اومد. شیف این اومد شیف 360 بله. اکای سفرالی اومد 300 اومد. اکای علی خان شیرینار میخونم میفهمی اکا جون. گوش میکنیم برادرو. اکای علی خان رقم 24 2400 داری. اکای سفرالی رقم 567 00 برادر عزیز کسی میزنه 1200 روبله اوش شود. رقم 2 20. رقم 4 11. رقم 5 20. رقم 6 22. رقم 6 رقم 7 10. رقم 7 شیرای نراش شواته رقم 6 با 22 1200 روبل دوری. رقم 2 رقم 6 اکای سفرالی او شواته اکا برادر پافتور باشه پافتور نویسی. پافتور اکای علی خان. اکای سفرالی پافتوری اکا. تمام اکای سفرالی شیرینار تمام اکا جون. رفتیم برادرو. 1 2 1 2 نبوده. رفتیم برادرو. 2 4 5 6 7. 2 4 5 6 7. 2 4 5 6 7. 1 2 3 4 5 6 تا. جمعه سه بور میخونم. اکای علی خان رقم 2 4800 روبل داری. اکای سفرالی رقم 5 6 7 300 روبل داری. اکا کسی میزنه شیرینار 1200 دیگه او شوا. رفتیم رقم 2. رقم 2 10. رقم 4 21. رقم 5 12. رقم 6 21. رقم 6 رقم 7 11. رقم 7 شیرای نه رقم 4 و 6 برادر واره کرگر تا هر دشکشم شیرای نه یا اگون رقمی میدروی 600 میدروی اگون رقمی و کشم در دکا. رقم 6 با 21. رقم 4 با 21 شیرای نه را هر تون رقمی اگر کش کوی میکشم. 5 اکای سفرالی 5 اکای سفرالی تمام اکای سفرالی چند سم دور اکای سفرالی. اکای سفرالی 300 دیگه پارت اکا جون. سخن 5 دروم او 5 ها 5 6 واره دارو
دو اکای علی خان چی دو هم وارن دو آ دو وارن نبود 4 و 6 چور شد بودم اصلا 600 رفتیم برادر عزیز 2 4 5 6 2 4 5 6 2 4 5 6 1 2 3 4 5 6 7 8 9 تا همه سفر جنبه ساکای سفرالی از سومش می و شیرینه قرطرم بکشیم سفرالی و مسیسه تمام برادران میخوانم قرطرم میکشم اکای علی خان رقم 2 و 4 1200 داری اکای سفرالی رقم 5 و 6 00 برادر عزیز کسی میزنه 2000 روبله او شوا 2000 روبله او شوا کسی میزنه 2000 روبله او شوا رفتیم رقم 2 رقم 2 20 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 21 تا رقم 6 11 تا رقم 5 او شواته با 21 2000 روبله داری رقم 5 اکای سفرالی او شواته کرد هفتور اکای علی خان 2 و 4 5 6 اکای سفرالی 5 6 رفتیم برادر عزیز 2 4 5 6 7 2 4 5 6 7 2 4 5 6 7 1 2 3 4 5 6 تا جمعه سه بور میخونم قرطرم میکشم لکه علی خان رقم 2 4 600 روبل داری اکای سفرالی رقم 5 6 7 1100 روبله داری اکا کسی میزنه شیروی نر 1200 روبله دیگه اوشا 1200 رفتیم رقم 2 رقم 2 20 رقم 4 رقم 4 20 رقم 5 22 رقم 5 رقم 6 20 رقم 6 رقم 7 20 رقم 7 چرا نه رقم 5 شواته با 22 1200 روبل داری اکن 5 6 بو پافتو 5 6 7 یک سه 5 6 7 یک سه اکن 5 6 7 باید تمام اکن خان یک سه اکن یک سه 5 6 7 یک سه 5 6 7 یک سه 5 6 7 1 2 3 4 5 6 تا چرا ندارم اینجا میسته یا بور میخوام خاطرم میکشم اکای علی خان رقم 1300 اکای سفر علی رقم 567 1400 روبل دوری اکا کسی میزنه شیروی نر 1200 دیگه وش شوا رقم 1 رقم 1 11 رقم 3 رقم 3 10 رقم 5 رقم 5 12
رقم 6 11 رقم 6 رقم 7 رقم 7 11 چرا اینا رقم 5 و شواته با 12 1800 دور یک 1200 دور یکی سفرالی رقم 5 با 12 هکه و شواته هفتو رکه علیخان 5 6 رفتیم برادر عزیز 1 3 5 6 7 1 3 5 6 7 1 3 5 6 7 1 2 3 4 5 6 تا اینجا مثل شروع نر یه بار میخونم اکا خان رقم 1 3 600 روبل داری اکا سفرالی رقم 5 6 7 یا 1700 روبل داری اکا کسی میزنه شروع نر 1200 روبل اوش شود رقم 1 رقم 1 20 رقم 3 رقم 3 21 رقم 5 20 رقم 5 رقم 6 21 رقم 6 رقم 7 22 تا رقم 7 رقم 7 و شوته 1200 دوری گل اکای سفرالی و شوته اکا پفتور اکای خواهم تمام اکای سفرالی 5 6 تمام اکای علیخان شیرنر پفتور رفتیم برادرها 1 3 5 6 7 1 3 5 6 7 3 5 6 7 1 2 3 4 5 6 تا اینجا مثل شروع نر یه بار میخونم اکای علی خان رقم 1 3 0 0 اکای سفرالی رقم 5 6 7 2000 روبل دوری برادر عزیز کسی میزنه شروع نر 1200 روبل اوش شود 1200 روبل رقم 1 رفتیم رقم 1 11 رقم 3 رقم 3 20 رقم 5 رقم 5 10 رقم 6 رقم 6 11 رقم 7 22 رقم 7 رقم 7 او شاته بود دیگه با 22 1200 داری پس سکر خان تمام اکر خان شیرنر گابن سکر تمام اکر خان شیرنر گابن سکر جو چهار پنج شش
4 5 6 برادر عزیز می نویسیم رقم 1 2 3 4 خله 1 2 3 4 برادرها چی گفتن مکه سفرهای شیرنر بازینگر هم دیگه یعنی هیچ کنم و شیرنر اوجه جای ما روز شیرنر بخیل ما هم عیدمی کار برش شیرنر دیگه تقدر به ساعت 11 مسکو با سر میتیم مکه جان بعد رو شیرنر اکای سفرالی در واتساپ مو نویس اکا جان در واتساپ مو نویس شیرنر سون تا میپرتیم مکه جان همه کسا زنده و سربلند باشه برادر عزیز زنده باشه زنده و سربلند باشه همه همه کسا کسا زنده و سربلند باشه اکای برادر همه کسا زنده و سربلند باشه شیرنر